أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب هدايا العمال. بۇ ئىشچىلەرگە ھەدىيە قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى ئىشچىلار. يەنى ئىسلامىي بىر دۆلەتكە بىر ئادەم ئىشچى بولغان بولسا، يەنى ئامىل، يەنى شۇ دۆلەتنىڭ ئىشىنى قىلىدىغان، مەسىلەن، قازى قۇزات، مۇپتى، ئەلەماخۇنۇم، ئىمام، مۇئەززىن دېگەندەك ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئەمىر ئۇمارا، ۋەزىر ۋۇزرا دېگەندەك، مانا ئۇنىڭدىن باشقا ھەر تۈردىكى ئىنسانلار بار. بۇلارنىڭكى ئۆزى ئومۇمىي كوللېكتىپ شەكىلدىكى مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىدۇ. خىزمەت قىلغان بولسا، ئۇنىڭغا قارىتا ئالدىنقى بابتا دېگەندەك، ئۇلارغا مائاش بېرىشچۇ كېرەك. ئۇلارنىڭ تۇرمۇشى يەتكۈدەك مۇشۇ دەرىجىدە مائاشنىڭكى ئۆزىنى ئۇ دۆلەتنىڭكى خەزىنىسىدىن بېرىدىغان گەپ. ئەمدى بەرگەندىن كېيىن، ئەمدى ئۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۇ يەردە ئىشلىگەندىن كېيىن، بەزى بىر ناھايىتى مۇھىم يەرنىڭكى ئورنىدا ئۇنىڭغا قارىتا ئەمدى ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ئۇ ئادەملەرگە، شۇ ئىشچىلارغا، يەنى ئىشچى بولۇپ، يەنى خىزمەتچى بولۇپ، ئاشۇنداق ئىشلىگەن ئادەملەرگە مانا بۇ ھەدىيە بېرىپتۇ. يەنى ھەدايا دېگەن گەپ ھەدىيەتۇننىڭكى جەمئىسى. ھەدىيەتۇن دېگەن گەپ ئۇ سوۋغات دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ھەدىيە دېگەن گەپ بولىدۇ. بۇ ھەدىيەنى قىلغان ئادەمنىڭ ئۆزى، بۇ نېمە بولىدۇ دېسە، مانا كىتابۇل ھەدىيەنى ئوقۇدۇق. جەزمەن ھەدىيە قىلغان ئادەمنىڭ ئۆزى ئۇ ھەدىيە قىلىشتا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلماستىن، قارشىلىقىدا بۇ نەرسە-كېرەكنىڭكى بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنى چىڭىتىش ۋە ئۆزىنىڭكى قەلبىنى ئىزھار قىلىش يۈزىسىدىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەنە، ھەدىيە بولغان بولىدۇ. ھەدىيەنىڭكى ئۆزىنى بىر ئادەمنىڭ ئۆزى قولىغا ئېلىپ تاپشۇرۇۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەدىيە قىلغۇچى ئادەم ياندۇرۇۋېلىشقا بولمايدۇ دېگەندەك بىر قانچە نېمىلەر بارتتى، شەرت نېمىلەر بارتتى. بۇنى ئوقۇدۇق. شۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەملەرگە، ئەمدى بۇ ئىشچىلارنىڭكى ئۆزىگە يەنە باشقا ئادەمنىڭ ئۆزى شۇ ھەدىيە بېرىپتۇ. بىز ئەمدى قەلبىنى ئۇقمىغاندىن كېيىن شۇ قارىتا ئاشۇنداق نېمە قىلىپتۇ، ھەدىيەنىچۇ بېرىۋېتىپتۇ، بېرىپتۇ. بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خىزمەتچى ئىشچىلارنىڭكى ئۆزىگە شۇ ھەدىيەنىڭكى ئۆزى مانا ھالالمۇ، ھاراممۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. مانا ئۇنداق بىر ھەدىيەنى ئېلىشنىڭكى ئۆزى، مانا دۆلەتنىڭكى ئۆزى بېرىۋاتقان مائاشى بولغاندىن كېيىن، ئۇنىڭكى سىرتىدا ئۇ ئادەم شۇ نەرسە-كېرەكنى بەرگەن بولسا، جەزمەن ئۇنداق ئادەملەرنىڭكى ئىككىنچى بىر تەرەپنىڭكى ھەدىيەسىنى ئېلىشنىڭ ئۆزى ھارام. نېمە بولىدۇ؟ ھارام بولىدۇ. يەنى ئۇنداق بىر ھەدىيەنىڭ ئۆزىنى بىر ئادەم قىلىپ قالغان بولسا، دەرھال ئۆزىنىڭ شەخسىي نەرسىگە ئەمەس، ئۇنى دۆلەتنىڭكى خەزىنىسىگە قويۇش كېرەك. دۆلەتنىڭ خەزىنىسى. چۈنكى ئۇ ئادەمگە، ئۇ ھەدىيەنى بەرگەن ئادەمنىڭ ئۆزى شۇ خىزمەتنى قىلىۋاتىدۇ دېدى. ئۇ خىزمەت ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى. ئۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى ھەققىنى ئايلىق ياكى ھەپتىلىك ياكى كۈنلۈك دېگەندەك مائاشنى ئېلىۋاتىدۇ. ئالغاندىن كېيىن ئۇنىڭكى سىرتىدا بۇ ئادەم ئۇنى ئالغاندىن كېيىن، يەنى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ رەسمىي بۇ رىشۋەت. بۇ ئۆزىنىڭكى ھەققىدىن جىق بىر نەرسىنى نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالغانچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسە قەتئىي ئېلىشقىچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ھارام. بولۇپمۇ مۇھىم يەرنىڭ ئورنىدا. شۇنداق يەرنىڭ ئورنىدا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىنىي تەرەپتە بۇ ھارام بولۇپ، ئۇنداق بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئېلىشى قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنى دەرھاللىققا دۆلەتنىڭكى خەزىنىسىگىچۇ قويىدىغان گەپ. ئەمدى ئەل ئۇممال. ئۇممال دېگەن گەپنىڭ ئۆزى ئامىلۇننىڭكى جەمئىسى ئۇممالۇن كېلىدۇ. يەنى ئۇممال دېگەن گەپنىڭ ئۆزى ئامىل دېگەن گەپ ئىشلىگۈچى، خىزمەتچى دېگەن گەپ. خىزمەتچى، ھەر خىل خىزمەتچى. خىزمەت، يەنى ئىسلامىي دۆلەتنىڭ خىزمىتى. شۇنىڭدەك ئىسلامىي دۆلەت بولغاندىن كېيىن، يەنى باشقا يەرنىڭكى ئۆزىدىمۇ، باشقا دۆلەتلەرنىڭ ئۆزىدىمۇ، يەنى ئاشۇنداق ئالغان بولسا، ئۇ دۆلەتنىڭ قانۇنىغا ئاساسەن، ئۇمۇ نېمە خاتا بولىدۇ. نېمە قىلدى؟ پارا ئالدى. مانا نېمە ئالدى؟ بۇنى ھەدىيە ئالدى دەپ ئولتۇرۇپ، بۇ ئۇنىڭكى ئېلىشنىڭكى نېمىسىدە رىشۋەت. يەنى نېمە ئۇ؟ يەنى ئارقا ئىشىك، بىر مەقسەتلىك جەھەتتىن بۇ ئادەم ئۇنىڭكى قانۇنغا لايىق بولمىغان ئىشنىڭكى ئۆزىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن، پۇلغا، مانا، ئاساس قىلىپ، ئىشنى قىلىپ بەردى، قانۇننى تاشلاپ قويۇپ دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۆلەتتىكى قانۇنغا، شۇ دۆلەتنىڭ قانۇنىغا ئۇ ئادەم خىيانەت قىلغان بولىدۇ. بۇنداق بىر ئادەمنىڭكى ئۇنداق بىر خىزمەتتە تۇرۇشنىڭكى سالاھىيىتى يوق. ئۇنداق بىر ئادەمنى شۇ خىزمەتتىن ئېلىۋاتىدۇ يەنى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بۇ زۆھرى ئاڭلىدى ئۇرۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇرۋىدىن. شۇنداق دەپكى، بۇ ئۇرۋە دېدى، خەۋەر بەردى بىزلەرگە ئەبۇ ھۇمەيد سائىدى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى بۇ ئەبۇ ھۇمەيد. مانا ئىشلەتكەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنى بەنى ئەسەدتىن بولىدىغان، بەنى ئەسەد قەبىلىسىدىن بولغان بىر ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىشلەتكەنچۇ ئىدى. نېمە ئىشلەتكەن؟ ئۇ چاغدا پالان بىر قەبىلىنىڭكى مانا زاكىتىنىڭ نېمىسى قېلىپ قالغان، شۇ زاكاتنى ئېلىپ كەل دەپ ئۇنى ئىشلىتىپتۇ. ئىشلەتكەندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئىش ھەققىنى بېرىدىغان گەپ. ئۇ بەنى ئەسەد دېگەن قەبىلىسىگە، ئۇ ئادەمگە ئىبنۇ ئۇتبىيە دەيدىكەن. خەلق ئوتتۇرىسىدا مانا ئۇ ئادەمنى ئىبنۇل ئۇتبىيە دەپ مۇشۇنداق نېمە قىلىپ ئاتىلىدىكەن. يەنى ئۇتبىيە دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئايالنىڭ ئىسمى بولۇپ، يەنى ئۇتبىيە دېگەن ئايالنىڭكى بالىسى دەپ مۇشۇنداق مەشھۇر بوپتىكەن. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئىشلەتكەن ئىدى نېمىگە؟ سەدىقىگە. يەنى سەدىقە، زاكاتنىچۇ يىغىشقا. بۇنى نېمە قىلغان؟ ئىشلەتكەن. ئەمدى ئۇ ئادەم كېلىۋىدى. ئەمدى ئۇ يەردىن بۇ نېمىنى ئېلىپ، شۇنىڭ بىلەن كەلگەندىن كېيىن، ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن ھېساب ئالىدۇ. ھېساب قىلىپ، قانچىلىك ئالدىڭ، كىم كىمدىن ئالدىڭ، قانداق ئالدىڭ دەپ ئۇنى ھېسابلايدىغان گەپ. ھېساب قىلغاندىن كېيىن بۇ ئادەم ئاندىن كېيىن ئۆزى ئەكەلگەن نەرسىنى ئۆزى ئۇ ئادەم ھېسابلاپ ئۆتكۈزۈش جەريانىدا دەيدۇ بۇ ئادەم. ماۋۇ سىلى ئۈچۈن. مانا ماۋۇ سىلىنىڭكى، يەنى سىلى مۇسۇلمانلارنىڭكى ئومۇم ئىشى. ئومۇمىي مۈلكى بۇ. مانا ۋەھازا ئۇھدىيە لى دەپتۇ. يەنى بۇ ماڭا ھەدىيە قىلىندى. مەن ئاشۇ يەرگە بارسام، ئاشۇ يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزى ماڭا سوۋغات قىلدى دەپتۇ. سوۋغات قىلدى دەپ، مانا مۇشۇنداقچۇ دەپتۇ. ئەمدى يەنە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا ماۋۇ سىلىگە ھەدىيە قىلىنغان نەرسە، ئەمدى ما كەلسەك، بۇ ماڭا ھەدىيە قىلىنغان نەرسە دەپ، مۇنداق بىر رىۋايەت باركەن. يا بۇ ھەدىسمۇ بىر قانچە يەردە ئۆتتى. ئۆتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا چىرايى ئۆزگىرىپ، شۇ دەرھاللىققا ئاندىن كېيىن بۇ خاتا بىر ئىش بولغاندىن كېيىن، دېمەك، ئىسلامىي دۆلەتنىڭ خىزمىتى قىلغان ئادەمنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئىش باركەن، بۇنىڭكى ئېڭى تېخى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئايدىڭلاشماپتۇ دەپ، مانا ئاشۇ ئادەمنىڭ سەۋەبىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىھرابقا چىقىپ، ئومۇميۈزلۈك مانا ئۈممەتكە نېمە قىلىدۇ؟ خىتاب قىلىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭ بىلەن مىنبەرگىچۇ تۇردى. يەنى مەسچىتنىڭكى مىنبىرىگە نېمە قىلدى؟ خۇتبە ئوقۇيدىغان يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام خەلقنى يىغىپ، ئاشۇنداق مۇھىم بىر ئىش بولغان بولسا، ئەسسالاتۇ جامىئەتۇن دەيدۇ. ياكى بولمايدۇ، بىر نامازنىڭكى ھەققىدە بولغان بولسا، ناماز ۋاقتىدا بولغان بولسا، مانا ئۇ چاغدا ئەسسالاتۇ جامىئەتۇن دەپ قىچقىرىدىغان گەپ. ئۇ چاغدا ئادەملەر كېلىدۇ، نېمە ئىش باركى دەپ. مانا شۇ ئىشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئادەملەرگە دەيدىغان گەپ. شۇ بىلەن دېدى سۇپيان، يەنى ما ھەدىسنى رىۋايەت قىلىپ ھەم فەسەئىدەل مۇنبەرە دەپ باركەن سۇپياننىڭ رىۋايىتىدە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما رىۋايەتتە مۇنبەردە ئۆرە تۇردى، يەنى تۇردى، مەن تەبلىغ قىلىمەن دەپ دېگەن گەپ. مانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما رىۋايەتتە مۇنبەرگە ئۆرلىدى دېگەن گەپ باركەن. ئىككىسى مەزمۇن جەھەتتە ئوخشاش. مانا مۇشۇنداق مۇنبەرگە ئۆرلەپ چىقىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاغا مانا ھەمد ئېيتتى ۋە ئاللاغىچۇ ساناچۇ ئېيتتى. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن ۋەل ئاقىبەتى دەپ مۇشۇنداق ئوقۇپ، ئاندىن كېيىن ئەمما بەئد دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمما بەئد دەپ بولۇپ. ما بال العامل نبعثه. نېمە بىر ئىشچىنىڭكى ئەھۋالىكى، بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئەۋەتىمىز. بەس، يەنى قوزغاپ، ئاشۇ بىر باشقا يەرگىچۇ، ئۆزۈم ئايەردە تۇرغان بولسا، ماڭ ئايەرگە بېرىپ كەل دەپ، ئاشۇ يەرگىچۇ بىز نېمە قىلىمىز؟ زاكات يىغىپ كەل دەپ ئەۋەتىمىز. ئەۋەتكەندىن كېيىن، مانا كېلىدۇ ئۇ ئادەم، كېلىپ دەيدىكى، بۇ سىلىنىڭكى، مەن ما مېنىڭكى دەيدۇ. يەنى ماڭا ھەدىيە قىلىنغان. مەن يىغىپ كەلگەن ئامالچۇ ئاسىلنىكى دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئانداق بولسا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر ھەدىيەنى مۇشتاق ئېلىنغان، ھەدىيە قىلىنغان ئىش بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەم، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ئولتۇرۇپ باقسۇن ئۇ ئادەم، ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى ياكى ئاپىسىنىڭكى ئاتىسى ۋە ئاپىسىنىڭ ئۆيىدە ئولتۇرۇپ باقسۇن. ما خىزمەتنى قىلماي، ما خىزمەتنى قىلماي، ئاتىسىنىڭ، ئاپىسىنىڭكى ئۆيىدە نېمە قىلىپ باقسۇن ئۇنى، ئۇ ئولتۇرۇپ باقسۇن. قېنى ئولتۇرۇپ قالغان ۋاقتىدا شۇ ھەدىيە كېلەمدىكەن، كەلمەيمدىكەن؟ يەنى بۇ ھەدىيەنىڭ ئۆزى نېمە ئۈچۈن بېرىدۇ بۇ ئادەملەر؟ چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن بۇنىڭكى تېگىدە بىر يامان مەقسەت بولىدۇ. يەنى كەلگەن نەرسە مانچىلىك بولغان بولسا يا كام بېرىش، يا ناچارنى بېرىش لاياقەت ئەمەس. شۇنى بېرىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەمگە ئازراق بىر نەرسە بېرىپ ئاغزىنى ئېچىش. يەنى ھەق بولغان ھۆكۈمنىڭ ئۆزىنى، ئىشنىڭكى ئادىل بولغان ئىشنى قىلماسلىق. بۇنى توسقۇنلۇق قىلىدۇ. توسقۇنلۇق قىلغاندىن كېيىن بۇ ئىشنى دەپ بەرگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئادەم بىر ئاتا-ئانىسىنىڭ ئۆيىدە جىم بىر ئولتۇرۇپ باقسۇن، قېنى باشقا ئادەم بېرەمدىكەن، بەرمەمدىكەن. شۇنىڭ بىلەن بەس قارىسۇن. ئۇ ئادەم، ئۇ ئادەمگە ھەدىيە قىلىنامدۇ يا قىلىنمامدۇ؟ بىر قاراپ باقسۇن. دەپ شۇنداق دېدى. دەپ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكى بولغان، ئاللانىڭ ئىلكىدە بولغان ئاللا، ئاللا بىلەن قەسەمكى، كەلتۈرمەيدۇ، ئېلىپ كەلمەيدۇ بىر ئادەم بىردە بىر شەيئىنى قىيامەت كۈنى. مانا ئاشۇنداق بىر شەيئىنى شۇ ئېلىپ ئاشۇنداق ھەدىيە قىلدى دەپ ھارام بىر نەرسە ئاشۇنداق قىلىپ ئاشۇنداق قىلمايدۇ. پەقەتلا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ نەرسە كېرەكنى ئۆزى ئۇ ئادەم قىيامەت كۈنى شۇ ئېلىپ كېلىدۇ. ئېلىپ كېلىپ ھالىتىگە كۆتۈرىدۇ بۇ ئادەم بۇ نەرسە كېرەكنى ئۆزىنىڭكى گەدىنىگە. ئۆزىنىڭكى گەدىنىگە پاتتىڭغا ئاتىپ، مانا ئاش قىيامەت كۈنى ئاش قوپقان ۋاقتى سوت مەيدانىدا مانا گەدىنىنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ. كۆتۈرۈپ كېچۇ كەلدى مەيدان، سوت مەيدانىغا. قاراپ باقسا باشقا ئادەملەر ھەر خىل شەكىل كەلسە، بۇ ئادەم مۇشۇ گەدەنگە مۈرىسىنىڭ ئۈستىدە، گەدىنىدە مۇشۇنداق بىر نەرسىچۇ بولغان. يەنى ھەدىيە قىلغان قايسى شەرتتىكى، مەسىلەن، قوينى يىغماقچى بولسا قويدىن ياكى كالىدىن ياكى تۆگىدىن يا ئالتۇن كۈمۈشتىن يا باشقا نەرسىدىن. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۇ ئادەم ئۆزىنىڭ جېنىنى كۆتۈرەلمەيدىغان ئادەم، ئۇ يەرگە ئاپىرىپ، گەدىنىنىڭ تۆپىسىگە مىنىپ، ئۇ ئادەم شۇنداق بىللە كېلىدىغان گەپ. كۆتۈرۈپ ئەمدى. ئەمدى قاچانكى بولسا ئۇ ھەدىيە قىلىنغان نەرسە تۆگە بولغان بولسا، مانا ئۇ تۆگە ئۈچۈن باردۇر، تۆگىنىڭ ئاۋازى بار. ئاشۇ تۆگىنىڭ ئاۋازى ۋار ۋار ۋارقىرىغان. قاچانكى ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى مانا كالا بولغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئۈچۈن باردۇر، نېمە بار؟ مۆرىگەن ئاۋازىچۇ باردۇر. قاچانكى بىر قوي بولغان بولسا، مانا ئۇ ھەدىيە قىلىنغان نەرسە، ئۇنى ئالغان نەرسىنىڭ ئۆزى، مانا قوي بولغان بولسا، ئۇ چاغدا نېمە قىلىدۇ؟ قوينىڭ ئۆزى مەرەيدۇ. ئۇچۇ مەيرەيدۇ. تەيئەرە دېگەن گەپ، مە دەپ مۇشتاق قىلىدىغان، مۇشتاق بىر نەرسىنى دۈمبىسىگە كۆتۈرۈپ، كالا بولسا مۆرەۋاتقان، تۆگە بولسا ئاۋاز چىقىرىۋاتقان، مانا قوي بولغان بولسا مەرەۋاتقان، ئاشۇنداق قىلىش ئارقىلىق دۈمبىسىگە تارتىپ ئاشۇ ئەكېلىدىغان گەپ. ئەكەلگەندىن كېيىن، قالغان ئادەملەر مانا مۇشۇ مەسىلىنى ئاڭلىغان بولسا، ئاندىن كېيىن شۇنى قاراپ، ھە، ما ئادەم ئاشۇ دۇنيانىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭكى، ئومۇمىي خەلقنىڭكى خىزمىتىنى قىلىۋېتىپ، ئۆزىنىڭكى ھەققىدىن ئوشۇق بىر نەرسىنى، ھارام بىر نەرسىنى ئېپتۇ. مەقسەتلىك ھالەتتە ئالغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئادەم بىرسى مۇسۇلمانلارنىڭ ھەقسىز نەرسىنى ئېلىۋەپتۇ. ئىككىنچىسى، قىلىدىغان ھۆكۈمنى ئۆزى توغرا قىلماپتۇ دەپ بىلىدىغان گەپ. مۇشۇنداق جازالار رەسۋالىنىدۇ دەيدۇ. ھەتتاكى كۆتۈرىدۇ بۇ ئادەم. مانا، مۇشتاقچۇ قىلىدۇ دېدى. قىلىدۇ دەپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ مەزمۇندا ئەمدى تۈگىتىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىككى قولىنى كۆتەردىكى، ھەتتاكى كۆردۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىككى قولتۇقىنىڭكى ئاپئاق، ئەپرەت دېگەن نېمە؟ ئاق. يەنى ئاققا، ئاق بولۇپ، يەنى قىزىلغا مايىلراق، ئاشۇنداق بىر ئاق. مانا ئاشۇنى كۆردۇق، ئاشۇنى كۆردۇق. تازا ئاشۇ نېمىنى چىقىرىپ، قولىنى كۆتۈرۈپ، ئاللاغا دۇئا قىلىپ، مۇشۇنداق دېدىكى نېمە دەپ، «ألا هل بلغت؟» ئاگاھ بولۇڭلار، مەن يەتكۈزدۈممۇ؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خىتاب قىلىپ، «يا أيها النبي بلغ ما أنزل إليك.» ھەي پەيغەمبەر، ھەي پەيغەمبەر، ساڭا چۈشۈرۈلگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە قىل، ئۇنىچۇ يەتكۈز. «يا أيها النبي بلغ ما أنزل إليك وإن لم تفعل فما بلغت رسالته.» ۋە ئەگەر سەن ئۇ يەتكۈزۈش ئىشىنى قىلمىساڭ، ئۇ چاغدا سېنىڭ ئۈستۈڭگە چۈشكەن ۋەزىپە بولغان رىسالەتنى ئۆزۈڭ يەتكۈزمىگەن بولىسەن، دېگەن ئايەت بار. مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا مۇشۇنداق ۋەھىي، مەتلۇ ۋە غەيرىي مەتلۇ دەۋاتقان ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ھەممىسىنى مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يەتكۈزىدۇ. يەتكۈزگەندىن كېيىن بۇمۇ نېمە؟ ۋەھىي بولغان بولىدۇ. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، ما يەردە «ألا هل بلغت» دەپتۇ، ئاندىن كېيىن، ئاندىن كېيىن دۇئا قىلىپ ياكى يەنە بىر رىۋايەت ئۆزىدە، «ئايا مەن يەتكۈزدۈممۇ يا ئاللا؟ سەن مۇشۇنداق بۇيرۇغاندىكىن بۇيرۇقنى مەن ئەمەلىيەتتە خەققە كۆرسىتىپ، ئىجرا قىلىپ، ھازىر مەن كۆرسەتتىم. مانا سىلى يەتكۈز دەپتىكەنلا، يەتكۈزدۈم، مۇشۇنداق يەتكۈزدۈم مانا. مانا سىلى شۇ كۆردىمۇ، كۆرسىلە بۇنى» دەپ مۇشۇنداق دېگەن بار رىۋايەت بار. مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا بۇنداق دېيىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچ قاتارچۇ دەپتىكەن. ئۈچ قاتار دەپتىكەن. يەنى دېمەك، بۇنىڭدىكى ئەمدى ما گەپنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭ خىزمەتلىرىنى قىلىۋاتقان ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق بىر رىشۋەت، ئاشۇنداق بىر پارا ئالغان بولسا، يەنى دېمەك، ئۇنىڭكى دۇرۇس بولمايدىغانلىقىنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي قىلىش ئارقىلىق ئۇنى نېمە قىلغان؟ بىلدۈرگەن. بىلدۈرگەندىكىن ئۇنى يەتكۈز دېگەن شۇ ۋاقىتتا يەتكۈزگەن. بۇ ئىلاھىي تەرەپتىن كەلگەن نېمە بۇ؟ ھارام بولغانلىقىنىڭ ئۆزى، مانا تەرەپتىن كەلگەن بىر نېمە ئۇ ئىش. دېدى سۇپيان، مانا قىسقا سۆزلەپ بەردى بۇ ئىشنى بىزگە زۆھرى. يەنى زۆھرى بىر ئادەم. يەنى راۋى. ۋە زىيادە قىلدى، لېكىن ھىشام ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىپ، ئاتىسى بولسا ئەبى ھۇمەيد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى. ئەبى ھۇمەيد. ئاڭلىدى ئەمدى ما گەپنى دېۋېتىپ ئەمدى. مېنىڭ ئىككى قۇلىقىم ئاڭلىدى ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مېنىڭ ئىككى كۆزۈم چۇ كۆرگەن. مېنىڭ ما ئىككى قۇلىقىم ئاڭلاپ پەيغەمبەر ئاغزىدىن چىققاننى، ما كۆزۈم كۆرۈپ قالغىنىمۇ گەپ دەپ مۇشۇنداق دەپتۇ ساھابە. ئۇنداق بولسا سوراپ بېقىڭلار زەيد ئىبنى سابىتتىن. ئەمدى بۇ گەپنى بۇنداق دېيىشى. چۈنكى ئاشۇنداق گەپنىڭ ئۆزى، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى بۇلارنىڭ ئۆزى شۇ خاۋارىج، ئاشۇنداق يېڭىدىن نېمە بولغان ئادەم بولسا، شۇ چاغدا تۆھمەت قىلىدىغان بىر ئىشنىڭ بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ گەپنى دەۋاتىدۇ. بۇ ھەم مۇھىم بىر ئىش. ۋاي، نېمە بوپتۇ، ھەدىيە قىلسا، ئىش ھېسىمام دېگەن گەپ، بۇ ئادەم كاللىسىدىن ئىشلىك ئۆتمەيدىغان گەپ. ئۆتمەيدىغان بولغاندىن كېيىن، مۇشۇنداق بىر ئەھۋال بولغاندىن كېيىن، شۇڭا بۇ ئەبۇ ھۇمەيدى سائىدى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ گەپنى شۇ دېگەن گەپ. مېنىڭ ئىككى قۇلىقىم ئاڭلىدى. مانا، مېنىڭ ئىككى كۆزۈم كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ۋاقتىمىزدا مېنىڭ قۇلىقىم ئاڭلىدى. بۇ ھەق، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن، دېدى. ئۇنداق بولسا سوراپ بېقىڭلار زەيد ئىبن سابىتتىن. شۇ مەيداننىڭ ئۆزىدە زەيد ئىبن سابىتمۇ چوڭ بار، دەپتۇ. چۈنكى ئۇ بۇ گەپنىڭ ئۆزىنى مەن بىلەن نېمە قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغان. دەپ بۇ رىۋايەتتە، بىر رىۋايەتتە ما گەپ باركەن. ۋە دېمىدى ئىمام زۆھرى، سەمىئە ئۇزنى دېمىدى. ما ئۆزىنىڭ ھازىرقى رىۋايەت قىلغان نېمىسىدە. ئەمدى ئىمام بۇخارىي ئايەتتىكى ھېلىقى كالا، تۆگە، قوينىڭكى ئاۋازىنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا ھەر خىل نېمىدە تەلەپپۇزدا دەيدۇ. مانا تۆگىنىڭ ئۆزىنى خۇۋار دەيدىغان گەپ. مانا كالىنىڭ ئۆزى خۇۋار دەيدىغان گەپ. مانا تۆگىنىڭ ۋارقىرىغان ئۆزى رۇغا دەيدىغان گەپ. مانا قوينىڭكى مەرىغان ئۆزى يەمەر شۇ دەيدىغان گەپ. تەييار، مەسىلەن. تەييار دەيدىغان گەپ. مە، مە قىلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، بۇنىڭغا لايىق بولغان قۇرئانى كەرىمدىكى مۇشۇنداق ئايەت بولغان بولسا، ئۇنى تەپسىر قىلغان بىر ئادەت شۇ بار. شۇ ئادەتكە ئاساسەن، مانا ئىمام بۇخارىي دېدىكى، قۇرئانى كەرىمدىكى خۇۋارۇن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاۋاز دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن جۇزار دېگەن گەپ، مانا تەجئەرۇدىن نېمە؟ مۇشتەق. قۇرئانى كەرىمدە تەجئەرۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بار، ئايەتچۇ بار. بۇنىڭكى مەسدىرى نېمە؟ بۇنىڭكى مەسدىرى نېمە؟ جۇئار. جۇئار دېگەن گەپنىڭ ئۆزى مانا ھازىر بۇ يەردە ئوقۇغىنىمىزدەك، يەنى نېمە؟ يەنى ئاشۇ ئاۋاز چىقاردى، كالىنىڭ ئاۋازىدەك دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى كالىنىڭ ئاۋازىغا ئوخشاش ئاۋاز چىقىرىدۇ ئۇلار دوزاخنىڭ ئىچىدە كۆيۈپ، ۋار-ۋار مۆرەپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ دېگەن نېمە گەپ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزى ئىسلامىي دۆلەتتە خىزمەت قىلغان بولسا، مانا ئۆزى شۇ خىزمەت قىلىش جەريانىدا شۇنىڭدىن بىر نېمە ئېلىپ قېپتۇ. ئاشۇنداق پارا، رىشۋەت بىر نەرسە ئالغان بولسا، تۈپتىن ھارام. بۇنى قەتئىي ئالماسلىقچۇ كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى خىزمەتتىن بۇرۇن مۇشۇنداق بىر ئاغىنە ئىكەن، يا تۇغقانكەن، تونۇشكەن، ئۇ چاغدا خىزمەت چۈشۈشتىن بۇرۇن ئۇ ئادەم بىر-بىرسىگە ھەدىيە قىلىشىپ، ئۆيگە بارغان ۋاقىتتا بىر نەرسە كۆتۈرۈپ ئەكىرىپ، ۋە بىر يەردە مېھمان قىلىپ، مۇشۇنداق بىر قىلىدىغان ئىش باركەن. ئىشى بولغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭكى ئوقۇغان ھەدىيەنىڭ ئۆزى، خىزمەتنىڭ ئۆزى بولمىغان، بۇرۇن تارتىپ ئادەتتە بولغاندىكىن، ئۇ چاغدا ئۇنى ئالسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇنى ئالسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما ئۇ ئادەم ئۇنى دەپ بەرمەپتۇ. بەرمەي، مېنىڭ كۆڭلۈم ئاغىنە بولۇپ قالدى دەپ، ياكى ئۇنىڭكى خىزمىتىدىن ئۇنداق دېمەستىن، مەن ئۇنداق بىر مۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. ئەمما خىزمەت قىلىۋېتىپ، خىزمەتنىڭ ئۈستىدە، شۇ خىزمەت قىلىۋېتىپ، خىزمەت، مەسىلەن، ئىشخانىدا ئولتۇردى. ئىشخانىدا ئولتۇرۇپ، بىر ئادەم موككىدە بىر نەرسە ئەكىپ قويغان بولسا، يەنى دېمەك، ياكى ئاشخانىغا كىچىرىپتۇ. ھازىر بىزنىڭ ئۇيغۇردا بار ئۇ ئىش. كىچىككىنە بىر نەرسە بولغان بولسا، بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئەخلاقى شۇنداق خىتايدىن ئۆگىنىپ، شۇنداق بۇزۇپ كېتىپتىكى، كىچىككىنە بىر نورمالدا بىر ئىش بولغان بولسا، ئاشۇنى مەن سىلىنى مېھمان قىلىۋالاي دېگەن. يا قىلىپ بولغاندىن كېيىن ئاپىرىپ مەن سىلىنى شۇ مېھمان قىلىۋالاي دەيدىغان گەپكەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەندەك پارا بەرگۈچى ۋە ئالغۇچىنىڭ ئۆزى دوزاختىدۇر دېگەن بۇ نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. ئۇ ئادەم دەيدىكەن، مەن كۆڭلۈم خوش قىلىپ مانا بەردىم دەيدۇ. ئا ئادەم ئەمدى مەن ئىشلەۋاتقان دەپ ئۇ ئادەم ئازراق ئۇقسىمۇ، ھە بوپتۇ دەپ ئۇ چاغدا ھارام نەرسە قىلىدۇ. قانداقكى ئالغاننىڭ ئۆزى ھارام بولغاندەك، مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە قىلغانلىقنىڭ ئۆزى، بۇنى بەرگەنلىكنىڭكى ئۆزىمۇ ئۇ نېمە؟ ھارام. شۇڭا قۇرئانى كەرىمدە «ۋەلا تەشتەرۇ بىئاياتى سەمەنەن قەلىلەن» دېگەن نېمە بار؟ جىق يەردە كېلىدۇ. سىلەر مېنىڭكى ئايەتلىرىمنى دۇنيادىكى كىچىككىنە بىر پۇلنىڭكى قارشىلىقىغا سېتىۋالماڭلار. يەنى پۇلنى دەپ بۇ ھۆكۈمنىڭ نېمىسىنى ئۆزگەرتىپ، مانا ئۆزگەرتىپ، بولىدۇ دېگەنلىكىنى بولمايدۇ، بولمايدۇ دېگەننى بولىدۇ، يا كىچىككىنە بولسا يەڭگىلتىپ دېگەنلىكتەك بۇنداق بىر ئىشنى قىلماڭلار. سىلەر ئالغان ئاشۇ نەرسە، ئاشۇ نېمە، كىچىككىنە بىر پۇل. ئەگەر ئۇنى توغرا قىلغان بولساڭلار، ئاللا تائالا بۇنىڭغا قارىتا سىلىگە ئۇ دۇنيادا ئۇنىڭكى مۇكاپاتى، ئۇنىڭغا بېرىدىغان ئەجرى ناھايىتى كاتتا. ئاندا ئۇ دۇنيادىكى كىچىككىنە بىر نەرسە، ئۇنىڭ ھېچقانداق نەرسىسى شۇ ئەمەس. بۇ سەۋەبتىن شۇ ئاللا تائالا سەمەنەن قەلىلەن دەپ مۇشۇنداق شۇ دەيدىغان گەپ. بابۇ ئىستىخزائىل ماۋالى ۋە ئىستىئمالىھىم. مانا بۇ ئازادكار قۇللارنى قازىلىققا ئىشلىتىشنىڭ، قازى قىلىشنىڭكى بابىدۇر ۋە ئۇلارنى قازىدىن باشقا، باشقا ئىسلامىي دۆلەتنىڭ خىزمىتى قىلىپ، مانا ئىمام، مۇئەززىن ياكى مۇدەررىس ياكى مۇپتى ياكى بولمايدۇ، باشقا بىر خىزمەت قىپتۇ. مەسىلەن، ساقچى يا ئەسكەر دەيلى. ئۇنىڭ باشقا بىر ئىدارە بولسا، شۇ ئىدارىنىڭكى ئىشىنى مۇشۇنداق ئازاد قىلىنغان قۇلنىڭكى ئۆزىنى مانا ئىشلەتسەك بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ يەنە بىرسى ئاندىن كېيىن، بۇنىڭكى بىرسى ئىستىقزائىل مەۋالى. ئىستىقزا دېگەن گەپ قازا. دېگەن قازانى تەلەپ قىپتۇ. يەنى كىمنى؟ مەۋالى دېگەن گەپنىڭ ئۆزى مەۋلاننىڭكى جەمئىسى بولىدۇ. بۇ يەردىكى مەۋلان دېگەن گەپنىڭ ئۆزى ئازاد قىلىنغان قۇل. ئۇنداق بولغاندىكىن ئىستىقزانىڭكى ئەل مەۋلاغا ئىزاپىتى مەپئۇل. مانا مەپئۇل دېگەن يەنى ئۇنىڭ پائىلى مەھزۇپ. يەنى كىمنى؟ مەۋلالارنى، يەنى ئازاد قىلىنغان قۇللارنىڭكى ئۆزىنى كىم؟ دۆلەت ياكى شۇ ئىدارىنىڭكى مەسئۇلى. ئاپىرىپ بۇ ئادەمنىڭ ئۆزىنى دۆلەتنىڭكى قازىسى قىلماقچى ئىكەن. دۆلەتنىڭ قازىسى قىلماقچى بولسا. بۇ نېمە؟ بولامدۇ، بولمامدۇ؟ بۇ نېمە بولىدۇ؟ تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن بۇ بولىدۇ. ئەمدى قۇللۇق دەۋرىدە بولغان بولسا، يەنى قۇل بولغان بولسا بۇ بولمايتتى. ئەمما دۆلەتنىڭكى خىزمىتىنىڭ ئۆزىنى ئەسلى ھېلىقى رەسمىي، مانا ئۇ نېمە، ساغلام، رەسمىي، ئەركىن، ئازادە، ئۆزىنىڭكى ئىشىنى ئۆزى قىلالايدىغان، مانا مۇشۇنداق بىر ئادەم بولۇشى كېرەك. ئانداق بولغاندىكىن بۇ مەۋلا بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا ئۆزىنىڭكى، ئۆزىنى ساق بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى بىر قاتار قۇل بولۇپ ئازاد بولغاندىن كېيىن ئۇنىڭ مەرتىۋىسى سەل تۆۋەنرەك بولىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇنداق بىر ئادەمنىڭ ئۆزىنى قازىلىققا سايلىساق بولامدۇ، بولمامدۇ؟ قازى قىلىپ، ھاكىم قىلىپ، مانا مۇشۇنداق قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى قارىتا نېمە قىلىدۇ؟ بولىدۇ. بۇ نېمە؟ بولىدۇ. ئەمدى ۋە ئۇلارنى ئىشلىتىش، ئىستېمال ۋە ئۇلارنى ئىسلامىي دۆلەتنىڭكى قايەرگە نېمە بولسا ئېھتىياجى بولغان بولسا، شۇنىڭغا ئاپىرىپ بۇنى نېمە قىپتۇ؟ خىزمەت سېپتۇ ئىسلامىي دۆلەت. ياكى شۇ ئىدارىنىڭكى، ئىسلامىي دۆلەتنىڭ ئىدارىنىڭكى مەسئۇلى. ئۇ يەرگە شۇ خىزمەتكە ئېپتۇ. ئالغان بولسا شۇ مەۋلا بولغان ئادەملەرنىڭ ئۆزى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەۋلا بولغان ئادەمنىڭ ئۆزى، ئۇ دەۋرنىڭ ئۆزى ناھايىتى جىق. مانا شۇ ھېلىقى سەلەپلەرنىڭ ئىچىدە چىققان، سەلەپلەر دەۋرىدە ياشىغان ئادەملەر، مانا ئاللادىن ساۋاب ئالىمىز دەپ، ھەر قۇللارنىڭ ئۆزىدە كېلىپ تۇرسىمۇ ئەتراپنىڭ ئۆزىگە بۇنى ئازاد قىلغان گەپ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىلىق ئازاد قىلسا، مۇنداق ئازاد بولىدۇ، ساۋاب بولىدۇ دېگەندىن كېيىن شۇنىڭغا نېمە قىلىپ. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭدىن كېيىن ئازاد قىلغاندىن كېيىن ئۇلار ھۆرلۈك چىقىدۇ. ھۆرلۈك چىققاندىن كېيىن بۇ ئادەمنى قاراپ باقساق، ئۇ ئىدارىنىڭكى ئۆزى يا بۇرۇن تارتىپ ئۆگىنىپ ئاشتاق قىلغاندىن كېيىن ئىشلەشكە نېمە بار، خىزمەت قىلىشقا بۇنىڭ تەجرىبىسى بار. ھەم بۇ مەلۇماتنى بىلىدۇ. بىلگەندىكى بۇنىڭ قارىتا، ئىسلامىي دۆلەتنىڭكى، مانا، پادىشاھسى ياكى ۋەزىر ۋۇزرالىرى ياكى دۆلەت ھەر ئىدارىنىڭكى باشلىقى قوپۇپ، بۇ ئادەمنىڭ شۇ خىزمەت سالاھىيىتى باركەن. ئاشۇنداق ئازاد قىلغان قۇلنىڭ ئۆزىنى، بۇنى ئاشۇنداق ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ نېمە قىلىدۇ ئۇ؟ بولىدۇ. نېمە بولىدۇ؟ چۈنكى مۇشۇ بولۇپمۇ ساھابىنىڭكى دەۋرىنىڭكى ئاخىرىدا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ساھابىنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ بولۇپ ئۆمەر رەزىياللاھۇ زامانىنىڭ ئۆزىدە ئەتراپىدىكى ئاشۇ، مەسىلەن، ھازىرقى دەۋردىكى، مەسىلەن، شام دىيارى، مىسىر، مانا ئىران ۋە ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ شامنىڭكى ئۇ تەرىپى، يەمەن، يەمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولغان. ھەم شۇنىڭدەك ئەرەبلەرنىڭكى بەزى قەبىلىلىرىنىڭكى ئۆزى مۇشۇ ئىراق تەرەپتىكى بولغان، ئۇ چاغدا مۇسۇلمان بولمىغان. ئۇ چاغدا ئىسلامىي دۆلەتنىڭ دائىرىسىگە كىرمىگەن. شۇ دەۋرنىڭ ئۆزىدە رەسمىي كىرگەندىن كېيىن، مانا ئىسلامىي دۇنيانى سوراۋاتقان ئىككى چوڭ ئىمپېرىيە ئىدى. ئۇنى، مانا بىرسىنى ۋەيران قىلدى، ئۇنى نېمە قىلىپ، ئۇنى ئازاد قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچىسى ئۆزىنى، ئۆزىنىڭكى پەلەستىن، ئۇ شام دىيارىنى ئىستىلا قىلغان ئىشنى يوقىتىپ، ئۇنىچۇ نېمە قىلدى؟ چېكىندى دېدى. چېكىنگەن بۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە چۈشكەن ئادەمنىڭ ھەممىسى قۇل بولىدىغان گەپ. قۇل بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەپ تەرەپتىن ئىسلامىي دۆلەتنىڭكى مەركىزى بولغان مەدىنەگە قۇللارچۇ كەلدى. بۇ قۇللارنىڭ ئۆزى شۇ خىزمەت قىلىۋاتقان شۇ ئەسكەرگە، مۇجاھىدلارغىچۇ تەقسىم چىقىپ بېرىلدى. بۇنىچۇ قىلدى. قىلغاندىكى بىر مەزگىلدىكى بۇ ئەسىرنىڭ ئۆزى ئۇنداق قىلداق قىلساق بولمايدۇ دەپ، ئاندىن باشقا بىر ھۆكۈم چىقىرىپ، ئاشۇنداق قىلىدۇ. مانا مۇشۇنداق قىلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇل ناھايىتى جىق. قۇل ناھايىتى جىق. جىق بولغاندىكى بۇنىڭ قارىتا بەزىلەر، بىر ئىش قىلىپ قالدى، قىلىپ قالسا، بۇنى ئاللادىن ساۋاب ئالىمەن دەپ ھازىرقىدەك، مانا، قۇرئان نېمىگىدەك، مانا، قان قىلىدىغان ئىش بار. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇل ئازاد قىلغان گەپ. قۇل ئازاد قىلىش ئارقىلىق مائاشنى نېمە قىلدى، ما ياخشى ئىكەن، ئانداق ئىكەن، مۇدەببەر، يا ئومۇمىي ھالەت بولغان گەپ. مانا بۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى مەۋالى ناھايىتى جىق ئەۋج ئېلىپ كەتكەنكەن. ساھابىنىڭ ئاخىرىنىڭ دەۋرىدە، سەلەپلەرنىڭ دەۋرىدە. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ، ئاشۇ چوڭ-چوڭ ئالىملارنىڭكى كۆپىنچىسى سەلەپلەرنىڭ ئىچىدە چىققان مۇشۇ مەۋالىنىڭ قاتارىدا بوپتىكەن. ھەتتاكى شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئىچىدىن ھۆر ئادەم يوقمۇ بۇلارنىڭ ئىچىدە دەپ ئاشۇنداق گەپ بولۇپ كېتىپتىكەن. قاراپ باقسا ھەممىسى مەۋلا. ئاشۇ، مەسىلەن، ئىكرىمە دەيدۇ، سەئىد مۇسەييەب، ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئالىمنىڭ ئۆزى ناھايىتى كاتتا مەۋلا بولغان ئالىمكەن. يەنى شۇنداق، يەنى ئازادكار بولغان بىر قۇلكەن. شۇنىڭ كۆپىنچىسى كېيىنكى دەۋرىمىزدە ئاشۇلار ھوقۇقنى ئېلىپ كەتكەن. ئالغان ئەمدى. دېدى ئابدۇللا ئىبنى ۋەھب، خەۋەر بەردى ماڭا ئىبنى جۈرەيج. شۇنداق دەپكى، جەزمەن نافى، خەۋەر بەردى نافى، شۇ ئابدۇللا ئىبنى، نېمە، ئىبنى جۈرەيج ئىكەن. شۇنداق دەپ، جەزمەن ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما، خەۋەر بەردى ئىبنى ئۆمەر، شۇ ھېلىقى نافىغا دېدى ئىبنى ئۆمەر. بەردى مانا سالىم. ئەبى ھۇزەيپىنىڭكى ئازاد قىلغان قۇلى ئىدى. ئازادكارىچۇ ئىدى، دەيدۇ. سالىم دېگەن مانا ھەممە يەردە جىق چىقىدۇ. بۇ ئازاد قىلغان بىر قۇلكەن. ئەرەبلەرنىڭ ئىچىدە بىر يەردە ئەكىپ، بۇنى قانداق بولغان، شۇنى ئاندىن كېيىن بۇ ئەبۇ ھۇزەيپە رازىياللاھۇ تائالا ئەنھۇ قولىغا چۈشۈپتىكەن. قولىغا چۈشكەندىن كېيىن ئازاد قىلىۋېتىپتىكەن. ئەمدى سالىمدىن قىلغان رىۋايەت دەپ، سالىم مۇنداق دېدى دەپ ناھايىتى جىق بار. مانا بىرتى سالىم ئەبى ھۇزەيپىنىڭكى ئازادكار بولغان قۇلى، مانا ئىمام بولدى ئۇ ئادەم مۇھاجىرىن ئەۋۋەلىنگە. مۇھاجىرىن ئەۋۋەلىن دېگەن گەپ، يەنى ئىككى قىبلىگە ئىمان ئېيتقان كىشىلەرنىڭ ئۆزىلا نېمە دەيدۇ ئۇنى؟ ئەۋۋەلقى مۇھاجىرلار، تۇنجى قېتىم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغانلار دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە 10 نەچچە ئاي، 16 ئاي، 17 ئاي ئەتراپىدا بەيتۇل مۇقەددەسكە قاراپ تۇرۇپ ناماز ئوقۇغان. بەيتۇل مۇقەددەستە ئوقۇغان. مانا 16، 17 ئايدىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالادىن ئايەت چۈشۈپ، مانا ئايەت چۈشۈپ، فتولى ۋەجھەكە دېگەن ئايەت شۇ توغرۇلۇق. ئاندىن كېيىن قىبلىنىڭكى ئۆزى مەككىگە نېمە قىلغان؟ ئۆزگەرتىلگەن. مانا بۇ مۇھاجىرلار دېگەن گەپ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن 16 ئاينىڭ ئىچىدە نېمىگە قاراپ ناماز ئوقۇغان؟ بەيتۇل مۇقەددەسكە. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن كەبىگە قاراپ، يەنى مەككىگە قاراپ ناماز ئوقۇغان كىشىلەر نېمە دەيدۇ ئۇنى؟ مانا ئەۋۋەلقى مۇھاجىرلار دەپ ئالاھىدە بۇنى ئېتىبارغا ئالىدۇ. يەنە بەزى ئادەملەر بۇنىڭكى ئۆزىنى بەدر ئۇرۇشىغا قاتناشقان ئادەمنى ئەۋۋەلقى مۇھاجىرلار دەيمىز دەيدۇ. چۈنكى ئىسلام دىنىدا، ئىسلام دىنىمىزدا مانا مۇھاجىر، يەنى مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمان ئېيتقانلار بىلەن ئۇنىڭدىن كېيىنكى ئىمان ئېيتقانلار. مانا مۇشۇ قىبلىگە، ئىككى قىبلىگە ئىمان، شۇ ۋاقىت ئۆزىدە ئىمان ئېيتقانلار بىلەن ئۇنىڭدىن كېيىنكى ئىمان ئېيتقانلارنىڭكى دەرىجىسى ھەرگىز ئوخشىمايدۇ. بۇ قۇرئانى كەرىمدە شۇ، سابىقۇنەل ئەۋۋەلۇن دېگەن ئاشۇنداق نېمە بار، ئايەت بار. يەنى ھەر قانداق بىر ئىشنى قىلغان بولسا، شۇ ئىشنى قىلغان ئادەمنىڭكى تۇنجى قېتىم قىلغان ئادەم بىلەن ئۇ ئىشنى بىر يەرگە ئاپىرىپ قىلىپ بولغاندىن كېيىن ئىككىنچى قېتىم ئۇنى قوشۇپ قىلغان ئادەمنىڭكى مەرتىۋىسى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. مەيلى ھوقۇق، مەيلى مائاش جەھەت ھەممىسى شۇ، شۇ. ھەممىسى شۇ، شۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلاتتى. چۈنكى نېمىشقا؟ بۇلار شۇ تۇنجى قېتىم ئىسلام دېگەن ۋاقىتتا ناھايىتى جاپا تارتقان ئادەملەر. ئۇ ئادەم ساپ ئادەملەر. ئۇ ئادەم ساپ ئادەم بولغاندىن كېيىن بۇنىڭ توغرا ئىكەنلىكىنى ئۇ بىلىپ، چۈشىنىپ، شۇڭا بۇ دىننىڭ ئۆزىنى رەسمىي بىلىدىغان، يەنى قىلماقچى بولغان ئىشنىڭ ئۆزىنى ماھىيىتى بىلىدىغان ئادەملەر. جاپا مۇشەققەتكە چىداپ يۈرۈپ، ئاندىن كېيىن بۇلار ھەر قانداق زۇلۇم، ئاشۇنداق قىيىنچىلىق، ئاشۇنداق ھەر خىل مۇشۇنداق سۈرگۈن، ئاشۇنداق بولسا ئۇنى ئۇنىماي، مەنچۇ ئىمان ئېيتىمەن، مەن مۇسۇلمان دەپ تۇرغان ئادەم بولغاندىكىن، بېشىدىن ئۆتكەزگەن ئىش ناھايىتى جىق. ئۇ شۇ ئىسلام دىنىنىڭكى مۇشۇنداق دۇنياغا كېلىشكە، مانا ئۇلارچۇ جىق كۈچ، نېمە قىلغان، كۈچ چىقارغان. مانا ئېغىر ۋاقىتنىڭ ئىچىدە. شۇنداق بولىدۇ ھەر قانداق ئىشنىڭ نېمىسىدە. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئادەملەرنىڭ ئۆزى، كېيىنكى قوشۇلۇپ قالغان ئادەملەرنىڭ ئۆزى، ئۇ قانداق قىلىدۇ؟ ھەر تەرەپتىن بۇ تۆۋەن. چۈنكى بۇ توغرىلىق قۇرئانى كەرىمدە ۋەسسابىقۇنەل ئەۋۋەلۇن مانا دەپ ئاشۇنداق نېمە بار؟ ئايەتلەرچۇ بار. بۇنى قۇرئانى كەرىمدە ئاللامۇ بۇنى ئالاھىدە نېمە قىلىدۇ؟ ئۇنى تەرىپلەيدۇ. ئۇنداق بولغاندىكىن يەنە نېمە دېگەن گەپ؟ سىزمۇ شۇ ئىشنى قىلماقچى بولسىڭىز، سىلەرمۇ شۇنداق تۇنجى قېتىم شۇ ئىشقا كىرىپ قاتنىشىپ قالغان ئادەملەرنىڭ ئۆزىنى سىز قانداق قىلىڭ؟ ئۇنى ئالاھىدە ئېتىبارغا ئېلىپ، قالغانلار ئىككىنچى قېتىم كەلگەن ۋاقىتتا ئۆزىنى دەرھال نېمە قىلىپ، ئۇنى چىقىرىۋېتىپ، ئۇنى نېمە قىلسىڭىز بولمايدۇ. بۇ نېمە؟ توغرىچۇ ئەمەس. چۈنكى بۇ ئادەمنىڭكى شۇ ئىشنى، شۇ ئىدېئولوگىيە ياكى شۇ نېمىنى مەقسەتنى دەيدۇ، ئەمەلگە ئاشۇرۇش جەريانىدا ناھايىتى جىق خىزمەتنى قىلغان. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئاشۇ ئىشنى شۇنداق كېلىشىنىڭ ئۆزىگە ئاجايىپ كۈچىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتىن ئادەمنىڭ ئۆزىنى ئۇ يەردىن چىقىرىشقا، ئۇنىڭ مەرتىۋىسىنى چۈشۈرۈشكە بولمايدۇ. قۇرئانى كەرىمدە ئالاھىدە شۇنداق ئالدى ئەمەسمۇ؟ ۋەسسابىقۇنەل ئەۋۋەلۇنە مىنەل مۇھاجىرىنە ۋەل ئەنسار دەپ نەچچە يەردە. بۇنى بىزمۇ بۇنى ئەمەلىيلەشتۈرۈشىمىز كېرەك. مانا مۇھاجىرۇن ئەۋۋەلىنىڭ قاتارىچۇ بار. بۇ ئادەمگە نېمە بولدى؟ ئىمامچۇ بولدى. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىغا مەسچىدى قۇبادا نېمە قىلدى؟ ئىمامچۇ بولدى. مانا بۇلارنىڭكى ئىچىدە ئەبۇ بەكرى، ئۆمەر، ئەبۇ سەلەمە، زەيد ۋە ئامىر ئىبن رەبىئە دېگەن كاتتا ساھابىلەرچۇ بارتى. بارتۇرغان، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سالىم ئەبۇ ھۇزەيپىنىڭكى مەۋلاسى بولغان، ئازاد قىلىپ بولغان قۇلنىڭ ئۆزى بۇلارغا نېمە بولدى؟ ئىمامچۇ بولدى. مانا بۇ زاتنىڭ ئۆزى ناھايىتى كاتتا ئالىمتى، تەجۋىدى ياخشىتى، قۇرئاننى ناھايىتى ئوبدانچۇ يادىغۇ زادى بىلىدۇ، ئاۋازى ياخشىتى، تەقۋا. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئادەم لايىق، بۇ ئوقۇسىچۇ بولىدۇ دەپ، مانا ئىسلامىي دۆلەتنىڭكى ئىمام بولۇش خىزمىتىنىڭ ئۆزىگىچۇ بۇنىڭچۇ ماقۇل دەپچۇ قويغان. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ سالاھىيەتلىك بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئانداق مۇنداق ئادەم بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مەسچىت بولۇشقا سالاھىيىتى باركەن، قابىلىيىتى باركەن، ئۇ ئادەم قۇرئان ئوبدان، تەجۋىدلىك، ئاۋازى ياخشى، مۇشۇنداق باركەن. ئۇنداق ئادەمنىڭ ئۆزى شۇنداق ئىمام بولۇشقا لايىق. ئەمما ئەبۇ بەكرى ئۆمەرچۇ، ئۇنىڭكى بۇ شۇ ھاپىز، ئۇمۇ نېمە، كاتتا بىر ئالىم. شۇنداق بولسىمۇ، قۇرئاننىڭكى ئوقۇش تەجۋىد جەھەتتە يا ئاۋازى ئوبدان ئەمەس، ياكى ئاۋازى شۇ دېگەندەك لايىق چىقمايدۇ. شۇڭا ئۇنىڭ سالاھىيىتى يوق. ئۇ بولماي، ئاچۇ بولغانكەن. ئەمدى ئەبۇ بەكرى ئۆمەرنىڭكى ئەمدى ئۇ تەرەپتە بولمىغان بىلەن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋارىس بولۇپ، ئىزباسارلىق، ئۇنىڭكى ئورنى خەلىپە بولغانلىققا بىرىنچى بولۇپ ئەبۇ بەكرى لايىقتى، ئۇنىڭغا قارىتا سايلىغان. ئۇنىڭدىن كېيىنچۇ ئۆمەر لايىقتى دەپ مۇشۇنداقچۇ بولغان. ئىشتە مۇشۇنداق بولدى ئەمدى. شۇڭا بۇ ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق خىزمەت قىلىش جەريانىنىڭ ئۆزىدە ھەرگىز ما بۇرۇن قۇلتى، ئانداقتى، مانداقتى دېگىلى بولمايدۇ. دېگىلى بولماي، نەسەبنى ئاساسىي نېمە قىلماي، ئۇنىڭكى سالاھىيىتى، قابىلىيىتى بولسا شۇ خىزمەتكە ئورۇنلاشتۇرىدىغان گەپ. بابۇن. بابۇل ئۇرەفائى لىنناسى. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئىشىنى قىلىدىغان، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئۇرەفا دېگەن گەپنىڭ ئۆزى ئەرىپۇن دېگەننىڭ نېمىسى؟ جەمئىسى ئەزىمۇن، ئۇدابا دېگەندەك. ئەمدى بۇ، مەسىلەن، ئەرۇپە، ئەرەپە ياكى يەئرۇپۇ دەپ كېلىدۇ. كەلگەندىن كېيىن، يەنى بىر يەرنىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى خىزمىتى قىلغان ئىشلىرىنى قىلىپ بەرگەن مەسئۇل بولغان كىشىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئەرۇپە ياكى ئەرىپە يەئرەپۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. ئۇنىڭكى چىققان نېمىسى ئۇ سۈپىتى مۇشەببەھنىڭ جەمئىسى ئۇرەپا كېلىدۇ. ئەمدى تونۇدى دېگەن گەپ كېلىدۇ. ئەرىپە يەئرەپۇ بولىدۇ. پەئىلە يەپئەلۇ بابىدىن مەرىپەت بولىدۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى ئىشلىرىنى قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىنىڭ شۇ ئادەملەرگە ئىسلامىي دۆلىتىمىز قانداق مۇئامىلە قىلىدۇ؟ مەسىلەن، قانداق قىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەمدى ئومۇمىي جامائەت، كوللېكتىپ ئىشنىڭكى خىزمەتنى قىلىدىكەن. ئۇ ئادەم بىر قەبىلىنىڭ باشلىقى، بىر ئىدارىنىڭ يا بىر جەمئىيەتنىڭ مۇشۇنداق باشلىقى بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەملەرنىڭ ئۆزى قول ئاستىدىكى ئادەمگە نىسبەتەن قانداق بولىدۇ؟ مانا بۇ ئادەمنى بىز قانداق قىلىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ بۇنىڭ گېپىنى گەپ دەيمىزمۇ، نېمە دەيمىز؟ دېدى ئىبنى شىھاب، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇرۋەت ئىبن زۇبەير. شۇنداق دەپكى، جەزمەن مەرۋان ئىبن ھەكەم، مىسۋەر ئىبن مەخرەمە خەۋەر بەردى، بۇ ئىككىسىنىڭكى ئۆزى شۇ ئۇرۋەت ئىبن زۇبەيرگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئۇ بىر ۋاقىتتىكى رۇخسەت بەردى ئۇلار، مانا ئۇلار ئۈچۈن مۇسۇلمانلار، مانا ھاۋازىن، ھاۋازىن دېگەن ئۇرۇشنىڭ ئۆزىدە ئولجىغا چۈشكەن ئاشۇ كىشىلەرنى ئازاد قىلىش نېمە قىلدى؟ مۇسۇلمانلار رۇخسەتچۇ بەردى. رۇخسەت بەرگەن ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېدى. ئەمدى ھاۋازىن ئۇرۇشى بولغان ۋاقتىدا، يەنى تائىپ ئۇرۇشىمۇ دەيدۇ، بەنى سەقىپ ئۇرۇشىمۇ دەيدىغان گەپ، ھۇنەين ئۇرۇشىمۇ دەيدىغان گەپ، بىر قانچە ئىسىم بار. شۇ ئۇرۇش بولغان ۋاقتىدا ئاخىر بېرىپ ئاندىن كېيىن مۇسۇلمانلار ئۇنى غەلىبە قىلىپ، تاسقانلىق مەغلۇپ بولغان. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئۇلار مەغلۇپ بولىدۇ، ئۇلارنى مەغلۇپ قىلغاندىن كېيىن ئۇ چاغدا بۇلارنىڭكى ھەممىسى ئەسىرگە چۈشىدۇ. ئەسىرگە چۈشكەندىن كېيىن بۇنىڭ ھەممىسى قۇل بولىدىغان گەپ. قۇل بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەقسىمچۇ قىلىپ بەردى. تەقسىم قىلىپ بەرگەندىن كېيىن تەقسىم ئەسلى قادەر شۇ. لېكىن بۇلارنىڭكى ئۆزى ئۇرۇش بولغان ۋاقتىدا ئۇلارنىڭ مۇسۇلمانلارنىڭ ھەممىسى بوپتۇ، ئاشۇ مۇجاھىدلارنىڭ، مانا ئاشۇ كۈرەش قىلغان ئەسكەرلەرنىڭ ئۆزىنىڭكى ھەققى ئىدى. بۇنى قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر گەپ دېگەندىن كېيىن، بوپتۇ، بىز بۇنى قۇللۇققا قىلمايلى بۇنى. بىز بۇنى قۇل قىلىپ ئۇنداق قىلماي، بۇنى ئازاد قىلىۋاتىلى دەيدۇ. مانا مۇشۇ ۋەقە بولغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەرەب بولغان ئادەمگە شۇنداق دېدىكى، ئەرەبلەرگە، جەزمەن مەن بىلمەيمەن، سىلىنىڭ ئىچىڭلىدىن كىم رۇخسەت بەردى، ئانداق بىر كىشىدىكى رۇخسەت بەرمىدى. رۇخسەت بەرگەن بىلەن رۇخسەت بەرمىگەن كىشىنىڭ ئارىلىقىدا شۇ بولمايدۇ، ھازىر ئۇقۇلالمايدۇ. سىز ۋوي بەردۇق دېگەن بىلەن يەنە بىر قانچە ئادىمىڭ بار، جىق. ئۇ چاغدا جىق ئادەم كەلگەن ئاشۇ مەككىنىڭكى ئۆزىگە، يەنى ھەججەتۇل ۋىدانىڭكى مەسىلىسى. ئۇ چاغدا 114 مىڭ، 100 نەچچە مىڭدەك ئاشۇنداق نېمىلەر ساھابىلەر بارتى. بۇ ئەر كىشىنىڭ نېمىسى. ئۇنداق بولغاندىكىن شۇ جىق. ئۇنىڭدىن كېيىن مەككىدە يېڭىدىن مۇسۇلمان بولغان ئادەملەر بارتى. بۇ ناھايىتى جىق. شۇ مۇشۇ ئۇرۇشنىڭكى ئاشۇ مەغلۇپ بولۇشى، ئۇلارنى دەپ ئېيتىلىدىغان ئۇرۇشنىڭكى مەغلۇپ بولۇشى، ئۇلار ئاندىن كېيىن ئادەمنىڭ جىقلىقى. يېڭىدىن مۇسۇلمان بولغان مەككىنىڭكى ئۆزى بىر قانچە مىڭ ئادەملەر ئۇ چاغ قوشۇلغان. قوشۇلغاندىن كېيىن ئۇلار كۆڭلىدە ھەممىسى بۇرۇن ئۇرۇش قىلىپ نېمە قىلغان ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى قانداق بولدى؟ ئۆزىنىڭكى كۆڭلىگە غۇرۇر كىرىپ قالدى. شۇنداق، ئەمدى بىز دېگەن مۇساپە بولىدۇ. بىزنىڭ سانىمىز جىق، قولىمىز قورال، قولىمىز قورال دېگەن ئىلغار، ناھايىتى مۇنەۋۋەر شۇنداق ئەسكەرلىرىمىز بارغۇ ئەمدى دەپ، ھېلىقى مۇسۇلمانلار، مۇجاھىدلار شۇنىڭ ئۈچۈن مەغلۇپ قالدى. مەغلۇپ قالغاندىن كېيىن شۇنىڭكى ئۆزىدىن تاس قالدى. مەغلۇپ رەسمىي ئاز قالغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ۋارقىراپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەتئىي يانماي، ئاشۇ كېلىڭلار، قېنى ئەنسارلار، قېنى ئاۋۋالقى مۇھاجىرلار دەپ ئاشۇ قىپتۇ، ئاندىن ئەتراپ ئۇيۇشۇپ، باشقا ھالەتنى قىلىپ، ئۇلارنى ئاندىن كېيىن مەغلۇپ قىلىپ، ئۇلارنى پۈتۈنلەي ئەسىرگە ئالىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ئۆزىنىڭ قىلغان بىر ئىشنىڭكى نېمىسى مەغرۇرلىنىپ، مەن جىق ئوقۇۋاتتىم، جىق ناماز ئوقۇۋاتتىم، كېچە تەھەججۇد قىلىۋاتتىم كۆڭلىدە. مەن كېچە قونماي ئۇخلاپ، ئۇخلىماي مۇشۇنداق ئوقۇۋاتىمەن ياكى ئوقۇتۇۋاتىمەن ياكى مۇشۇنداق قىلىۋاتىمەن دەپ مەغرۇرلۇق قىلىپلا قالساق، يەنى دېمەك بۇ دەرھال ئويغىنىپ، مېنى شەيتان ئازدۇرۇپتۇ دېيىش كېرەك. لا يغرنلا، نېمە؟ لا يغرنك بالله الغرور دېگەن نېمە بار؟ ئايەت بار. شەيتاننىڭ ئۆزى سىزنى ئاللانىڭكى ئىشلىرىدىن مەغرۇر قىلىپ قويىدىغان گەپ. قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ۋاي دەپ ئىككى تەرەپنى مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن مۇنداق قىلىۋاتىدۇ، خەقنى ياراتماي، ئۇنىڭدىن كېيىن خاتا بىر ئىشنى قىلىپ قويىدىغان گەپ. شۇڭا ئېزىپ كېتىدۇ ئاندىن كېيىن، كىبىرلىك قىلىپ. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن سىلىنىڭ ئىچىدە كىم رۇخسەت بەردى؟ ماقۇل دېدى. كىم دېدى؟ مەن ئۇقمايمەن. جىق ئادەم بولغاندىن كېيىن. ئانداق بولغاندا قايتىڭلار، سىلىنىڭكى چۈشكەن ئاشۇ قەبىلىنىڭكى ھەر بىرىنىڭكى ئۆزىنىڭ چېدىرىغا قايتسۇن. ھەتتاكى كۆتەرسۇن بىزگە ئۇ سىزلەرنىڭكى ئىشلىرىڭىزغا مەسئۇل بولغان كىشى سىزلەرنىڭكى ئىشىڭىزنى ماڭا كۆتەرسۇن. سىزنىڭ ئىشىڭىزدا ھەر بىرسىنىڭكى بىردىن ئەرىپ بار. يەنى ئىشلىرىغا مەسئۇل بولغان، ۋاي ئاياغ ماڭنى مايا قىلىدىغان دەيدىغان ھەر بىر گۇرۇپ، قەبىلە، ھەر بىر يەرنىڭكى ئۆزىنىڭ گۇرۇپلارنىڭ نېمىسى بولىدۇ، مەسئۇل بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ مەسىلىنىڭ ئۆزىگە ھەر بىر ئادەم ئۆزىگە مەسئۇل بولغان ئاشۇ كىشىلەرنىڭ قەبىلىنىڭ ئۆزىنى بۇنى نېمە قىلسا ماڭا، ئۇنىڭكى ما قىپتۇ، ما قەبىلە قىپتۇ، ئانداق قىلماپتۇ دەپ مۇشۇنداق قىلسا دېدى. ھە، ماقۇل دەپ شۇ ئىنسانلار ئۇ يەردىن شۇ ئۆزىنىڭ چۈشكەن چېدىرىغا قايتتى. قايتقاندىن كېيىن ئۇلارغا، ئۇلارنىڭكى ئۇرپالىرى، ئىشلىرىغا مەسئۇل بولغان كىشىلەرنىڭكى ئۆزى، رەھبەرلىك قىلغان كىشىلەرنىڭ ئۆزى شۇنىڭ بىلەن ئۇلارغا گەپ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن، مانا بۇ، ئاشۇ ۋاقىت ئۆزىدە، ئەگەر ما قۇلنى ئازاد قىلىپ، بۇنى ئاللا رىزالىقى ئۈچۈن قىلساڭ تېخىمۇ ياخشى. ئەگەر ئۇنداق قىلماي، ما مېنىڭكى ھەققىمدى دەپ، بەش دانە يا ئىككى دانە يا تۆت دانە قۇل، ئادەم چۈشكەن بولسا ئەسىرگە، بۇ ئادەم تەقسىمات شۇنى چۈشكەن بولسا، ھازىر ئازاد قىلىڭلار. ئازاد قىلىپ شۇنى ھېسابلاپ قويۇڭلار. ئىككىنچى قېتىم بىر قاتار يەنە بىر يەردە ئۇرۇش بولغاندا بۇنىڭ ئورنىغا مەن بېرىمەن دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ۋاي شۇنداق قىلدى دەيدۇ. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەملەر كىرىپ، ئەنە ئۇرپالىرى ئۇلارغا گەپ قىلغان گەپ مۇشۇنداق، مۇشۇنداق دەيدۇ. قانداق قىلىسىز سىز دەپ ھەر بىرسى بىردىن سوراپ. سورىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىشنى تۈگىتىپ بولغاندىن كېيىن قايتىلار بۇ ئىشقا مەسئۇل بولغان، يەنى شۇ ھېلىقى رەھبەرلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قايتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۆۋەنكى ئىشنى خەۋەر بەردىكىن، شۇنىڭكى جەزمەن ئادەملەر. مەن ئايەت قىلىپ قالغان ئاشۇ ئادەملەرنىڭ ئۆزى جەزمەن مەن تايىپ بولدى. يەنى كۆڭلى رەسمىي نېمە بولدى؟ راھەت بولدى ۋە رۇخسەت بەردى ئازاد قىلىشقا. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ خەۋەرنى بەردى. يەنى دېمەك، ئاشۇ ئۇرپالارنىڭ ئۆزى بىر قانچە مىڭ ئادەمگە ۋاكالىتەن شۇنىڭكى گېپىنى ئاياغ كۆتۈرۈپ كەلگەن بولسا، دۆلەت رەئىسىگە، مانا ھۆكۈم شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ دۆلەت رەئىسى بولغان، باش ئەمىر قوماندان بولغان ئادەم بۇنىڭ قارىتا شۇنىڭ گېپىنى ئاساس قىلىپ، ئاندىن كېيىن قالغانلىق ۋاكالىتەن بولغاندىن كېيىن، ئاشۇنداق قىلسا نېمە ئىكەن، ئۇ ھۆكۈم قىلسا، مانا ئازاد قىلىڭلار، ۋاي قىلىڭلار، مانداق قىلىڭلار دېسە، دۇرۇسچۇ بولىدىكەن. ئۇ چاغدا ھەر بىر ئادەم بىردە بىردە قىلمىسىمۇ، رەھبەرنىڭ ئۆزى ۋەكىل بولۇپ كىرىپ ئاشۇنداق قىلسىچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. باب ما يكره من ثناء السلطان وإذا خرج قال غير ذلك. وإذا خرج قال غير ذلك. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسە. مەكرۇھ قىلىنىدۇ دەپ ما يەردە كەلگەن بولسا ھارام دېگەن گەپ. ما كىتابنىڭ نېمىسى. بىز ئەمدى مەكرۇھ دەپ ھېلىقى سەلەپلەرنىڭ زامانىدا مەكرۇھ دېگەن گەپنىڭ ئۆزىنى بىر قانچە مەنىدە ئىشلىتىدۇ. بۇ يەردە مەكرۇھ دېگەن گەپنىڭ ئۆزى، يا ئۇ ئاساسەن يا ھارام بولمىغان، ئېنىق، بىزنىڭكى كېيىنكى نېمىمىزدە ئۇسۇل پىقھىنىڭ قائىدىسى بويىچە قۇرئانى كەرىمدە بۇنىڭكى ئېنىق ھارام ئىكەنلىكىدە نېمە يوق، ئايەت يوق. لېكىن شىبھى بار. شىبھى بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇنى قىلىشنىڭكى ئۆزى نېمە؟ مەكرۇھ دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى دەرىجىسى ھارامدىنچۇ تۆۋەن دېگەن گەپ بولىدۇ. ھارامدىن تۆۋەن بولۇپ، يەنى مەكرۇھ ئىشنىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى مەكرۇھ تەھرىمىيە، يەنە بىرسى نېمە؟ مەكرۇھ تەنزىھىيە دەيدۇ. مەكرۇھ تەھرىمىيە دېگەن گەپ، يەنى ھارام نەرسىگە يېقىنراق. بۇ نورمال مەكرۇھتىن سەل نېمە؟ ئېغىر. شۇنىڭدەك ئۇ رەسمىي ھارامغىچۇ كىرمەيدۇ دېگەن نېمە؟ گەپ بولىدۇ. شۇ بۇ پىقھىي كىتابلار ناھايىتى جىق، ئۇسۇل پىقھىي كىتابلىرىمىزدا. يەنە بىر مەكرۇھ تەنزىھىيە بار. تەنزىھ پاكىز دېگەن گەپ. يەنى بۇنىڭكى مەكرۇھ ئىكەنلىكى دېگەندەك مەكرۇھ ئەمەس، ئەمما قىلسىچۇ بولىدۇ. قىلمىغىنىچۇ ياخشى. ئۇنىڭكى يا قۇرئاندا زادى بولغان، قۇرئاندىكى ھەممىنىڭ نېمىسى زادى ھارام بىلىنىدۇ. ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى بار. ھەدىسلىرىنىڭ ئۆزىدە مۇنداق قىپتۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە قىپتۇ، بۇ يەردە قىلمىدى دېگەن، بەزى ئۆلىما شۇنداق قاراپ، بۇ مەكرۇھ تەنزىھىيە ئىكەن دەپ مۇنداق ھۆكۈم قىلغان گەپ. يەنى دېمەك، مەكرۇھنىڭ ئۆزى بۇ يەردە نېمە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئىككى. لېكىن ما يەردىكى مەكرۇھ دېگەن گەپنىڭ ئۆزى ھارام دېگەن تەلەپپۇزدا ئىشلىتىلىدۇ. مانا پادىشاھنى ئەمىر بولغان باشلىقنىڭكى ئۆزىنى داڭلاشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ بولغان نەرسە نېمە ھارامدىن؟ مەن دېگەن بايان مەندىن. مانا ئۇ مەكرۇھ بولۇپ، مۇسۇلمانلارغا بىر مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزىگە پادىشاھنى داڭلاش، يۈزىگە ئوپئوچۇق نېمە؟ داڭلاش ھارام. قاچانكى يەنە كىشىلەر ھۇزۇرىدا نېمە قىلىدۇ؟ داڭلايدۇ. ھوي، ماقۇل دەپ ئىجىپ مۇشۇنداق قىلىدۇ. قاچانكى چىقسا ئۇ ئادەم ئۇ يەردىن چىقىپتۇ. چىققان بولسا ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، شۇ پادىشاھنىڭ قېشىدا مەسئۇل بولغان رەھبەرنىڭ قېشىدىكى گەپنىڭ باشقىسى دەيدۇ. ئۇ يەردە ۋاي، ۋاي، پادىشاھ، ۋاي، سىلىنى راست دەپ، ئاش چاۋاك چېلىپ، ئاشتاق شۇنداق غىت ئاياق چىقتىما؟ ئۇ گۇيدىكى ئانداق، بىز مۇنداق قىلىۋاتتى، ئانداق قىلىۋاتتى دەيدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىز نېمە؟ ھارام. بۇ نېمە؟ ھارام. بۇ ئەمدى بايادا ماۋۇ مەسئۇل بولغان، رەھبەر بولغان، ئەمىر بولغان ئادەم مۇشۇنداق قىلىشى ھارام. پادىشاھنى داڭلاپ قۇرۇق، مانا ئۇنىڭدىكى تىللاپ قىلىشى ھارام دېگەندەك بولسىمۇ، لېكىن بۇنىڭكى ھۆكمى نېمە؟ ئام. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ قېشىغا كىرىپ، يۈزىگە ناھايىتى تاقلاپ، ئوبدان ئادەمگە دەپ، ئارقىدىن ئاياغى چىقىپ دېيىشنىڭكى ئۆزى ئادىگەن ئانداق، مۇنداق دەپ، مانا مۇشۇ گەپنى دېيەلمەسمىز ئادەمنىڭ يۈزىگە. بۇ يەردە دېگەننىڭ ئۆزى نېمە؟ بۇ ھارام. بۇ نېمە؟ غەيۋەت. غەيۋەت. مانا ئاسىم ئىبنى مۇھەممەد ئىبنى زەيد ئىبنى ئابدۇللا ئىبنى ئۆمەر. ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ ئەبۇ نۇئەيم. مانا بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا ئىبنى ئۆمەردىن رىۋايەت قىپتۇ. دېدى ئابدۇللا، دېدى، رىۋايەت قىپتۇ ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى، بىر نەچچە ئادەم ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋاپات بولۇپ كەتكەن ئىبنى ئۆمەرنىڭكى زامانى. دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ دېدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە بىر ئادەم ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغىچۇ كىردى. كىرىپ ئىبنى ئۆمەردىن مۇشۇنداقچۇ سورىدى دېگەن رىۋايەت بار ئىكەن. يەنى ئوخشاش مەزمۇن. شۇ ۋاقىتتا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا دەپ، مۇنداق دەپتۇ. جەزمەن بىز، مانا بىزنىڭكى پادىشاھىمىزنىڭ قېشىغىچۇ كىرىمىز. بىزنىڭ پادىشاھىمىز دېگەن شۇ ۋاقىتتا يەزىد مۇئاۋىيە ئىكەن. ھېلىقى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئوغلى، مانا ئۇ مۇئاۋىيە ئۆزى تېخى ۋاپات بولماي تۇرۇپ، ئۆزىنىڭكى ئوغلىغا ئاشۇ نېمىنى، سەلتەنەتنى ئۆزىنىڭكى ئوغلىغا بېرىدىغانغا مىراس بولۇپ، ئاشۇ تۇنجى قېتىم قالغان ئادەم. مانا بۇ يەزىدنىڭ ئۆزى ياش. سەل قىلىقى ئەسكى بۇنىڭ، ھاراق ئىچىپ قىلىدىغان بىر ئادەم. مانا بۇنىڭكى گېپىنىڭ ئۆزىنى بىز ئاشۇ سۇلتاننىڭ قېشىغا كىرىمىز، ھوي دەپ. دەيمىز ئۇنىڭغا، ئانداق بىر نېمەسىنىڭ زىتتىنىكى گەپ قىلىمىز بىز، ئۇ گەپنىڭ ئۆزىنى قاچانكى بىز ئۇنىڭ قېشىدا چىقساق. ئۇنىڭ قېشىدا چىقساق، ئاندىن ئۇنىڭ بار ۋاقتى دېگەن گېپنىڭكى زىتتىنى بىز شۇ چاغدا دەيمىز. بۇ قانداق بولغىنى بۇ؟ دەپتۇ. مانا، زەيد مۇئاۋىيەنىڭ قېشىغا كىرىمىز، كەلگەندىكىن ئۇ سەل نېمە بولغاندىكىن ماختايدۇ، ۋاي سىلى ئۆزلىرى، ماشائاللا، ئوبدان قىپلا، ئانداق قىپلا دەيدىغان گەپ مەسلىھەت قىلغان بولسا. دېگەندىكىن چىقىپ بولغاندىكىن ئاندىن ئۇنىڭ زىتتىنى گەپ قىلغان دېگەن ئانداق، مۇنداق قىلسا بولامدۇ، مۇسۇلمان دېگەن مۇشۇنداق قىلسا بولامدۇ دەپ ئۇنى دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىمىز. بۇ بوپتۇمۇ، بولماپتۇمۇ بۇ؟ دەپتۇ ئىبن ئۆمەرگە. دېگەن ۋاقتىدا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەپتىكى، كنا نعدها نفاقا دەپتۇ. مانا بېرىتتۇق بىز مانا مۇشۇنداق ۋەقەلەرنىڭ ئۆزىنى، مانا بۇنى مۇناپىقلىق دەپ ھېسابلايتتۇق. نەدە؟ بىزنىڭ دەۋرىمىزدە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا. بۇ نېمە؟ مۇناپىق. مۇناپىق دېگەن نېمە؟ ئىككى يۈزلىمە. ئىككى يۈزلىمە. ئىككى، يەنى نىپاق دېگەن گەپ، تاغنىڭكى ئېگىز يوغان تاغ بولغان بولسا، شۇ تاغنىڭكى ئا تەرەپكە ئۆتىدىغان تۆشۈكنىڭ ئۆزىدە ئەرەبچىدە نىپاقە، نەپەقە دەيدۇ، نەپەق. تۆشۈك. يەنى دېمەك نېمە؟ ئا تەرەپنى غىت، ما تەرەپكە بىر خىل، ئا تەرەپ بىر خىل. ئاشۇنداق تۆشۈكنى ئۆتۈپ تۇرغان ئادەم. مەيدانى يوق. بۇنى نېمە دەيمىز؟ ئىسلامىي دىن بويىچە نىپاق، مۇناپىق شۇ دەيمىز. مانا بۇنى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا بىز بۇنى مۇناپىق دەپ ئاتايتتۇق. نېمە دېگەن بۇ؟ ناھايىتى ئېغىر گەپ دېگەن گەپ. بۇنداق گەپ قىلىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر سىز شۇنداق بىر ئادەمنىڭ قېشىغا كىرىپ قالسىڭىز، ھېچ بولمىدى دېگەن شۈك تۇرۇڭ، ئاغزى بىلەن چىقارماڭ، ئېتىراز قىلغۇدەك نەرسە ئېتىرازنى ئاغزىنى دېيەلمىسە، قولىڭىزنى دېيەلمىسىڭىز ئۆزگەرتىپ، ئۇ چاغ قەلبىڭىزنىڭ نارازىلىقىنى بىلدۈرۈڭ. ۋوي دەپ ياغلىمىچىلىق قىلىپ، ھازىر كاززاپلىق قىلىپ، ئالداپ، ۋوي سىلىنىڭ ئۆزلىرى دەپ، ئاشۇنداق قىلىپ، ئۇنى چىقىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئارقىدىن يا ئۇ سورۇننىڭ ئۆزى چىقىپ بولغاندىن كېيىن، ئۇ يەردە ئايرىلغاندىن كېيىن ئۇنى تىللاپ، مۇنداق قىلسىڭىز نېمە ئۇ؟ مۇناپىق. مۇناپىق دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى بىر مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، قەلبىنىڭ ئۆزىدە قانداق بولغان بولسا، ئەمەلىيەتتە شۇنداق بولۇشى كېرەك. بۇ نېمە ئۇ؟ ھەقىقىي تەقۋا مۆمىن مۇسۇلماننىڭ سۈپىتى. ئەمدى بۇنىڭكى ئاغزى دەپ قويۇپ، قەلبىدە ئىمان ئېيتمىغان نېمە ئۇ؟ مۇناپىق، ئۇ كاپىر. نېمە ئۇ كاپىر؟ ما ئادەم ئۇنداق بولمىسىمۇ، لېكىن ما يەردە بىر ئىشنى قىلىپ قويدى، ئاخىرى بۇنىڭ زىددى ما يەردە قىلدى. مۇناپىققا ئوخشاپ قالدى. مۇناپىققا ئوخشاپ قالدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇناپىقنىڭ ئالامىتى تۆت ياكى يەنە بىر رىۋايەتتە ئۈچ دېگەننىڭ ئۆزىچۇ شۇ. ئۇ نىپاق دېگەن قەلبىي نىپاق، يەنە بىرسى ئەمەلىي نىپاق. قەلبىي نىپاق دېگەن گەپنىڭ ئۆزى رەسمىي مۇناپىق، بۇ كاپىر. كاپىردىن ئۆتە بۇ ئەسكى. يەنە بىر مۇناپىق بار، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىمان ئۇنىڭ قەلبىدە ئورۇن ئالغان. لېكىن بەزى جەھەتتە شۇ ئىمان ئىسلامغا ئاساسەن بەزى بىر خاتالىقنى شۇ قىلىپ قويىدۇ. قىلىپ قويغاندىن كېيىن ئەمەلىي جەھەتتە قىلالمايدۇ يا قىلىپ قويىدۇ بەزى ئىشنى. شۇ بىلەن بۇنى نېمە دەيمىز، تىلىمىز دەيمىز بىز، ئىسلامىي تەرەپ، نېمە، مۇسۇلمانلىقنىڭ تىلىدا مۇناپىق دەيمىز. نېمىشقا؟ سەن ئىمان ئېيتىپ، ئىمانى بار دېگەندىن كېيىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن شۇنىڭغا ئاساسەن، ئاش نېمە دېگەن بولسا، ئاش ئەمەلىيەتتە شۇنداق بولۇشى كېرەك. بۇنى تەقەززا قىلسا، ئۇنى قىلمىغاندىن كېيىن مۇناپىق بولدى. ئەمەلىي جەھەتتە دەيدىغان گەپ. ئەمەلدە مۇناپىق، يەنى ئىش ھەرىكەتتە. چۈنكى ئىشنىڭكى ئۆزى ئاجىزنىڭ قەلبىگە توغرا كەلمەيدۇ. شۇڭا بۇ نېمە؟ مۇناپىق. ئەمدى ما رىۋايەتتە كۇننا نەئۇددۇھا نىفاقەن دەپ، مانا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دەپتۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە بىز بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا مۇناپىقچۇ دەيتتۇق دېگەن باشقا نېمە بار؟ رىۋايەتچۇ بار. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئەبۇ ھۇرەيرە ئاڭلىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. ئىنسانلار جەزمەن ئىنسانلارنىڭ ئەڭ ئەسكىسى. ئىنسانلار دېگەن گەپ، بۇ يەردە ئىنسانلار دېگەن پۈتۈن ئىنسانلار ئەمەس. بۇ يەردىكى ئاش ساھابىنىڭ ئىچىدىكى، يەنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى ئىنسانلارنىڭ ئەڭ ئەسكىسى، ئەڭ ئەسكى، ئۇ كىمدۇر؟ ئىككى يۈزلۈمىدۇر. ئىككى يۈزى بار. بىر ئاق، يەنە بىرسى قارا. بۇ ئىككى يۈزلۈمە دېگەن گەپ نېمە؟ ما يۈزى ما يەرگە كىرگەن ۋاقىت بىر خىل، يەنە بىر يەردە يەنە بىر خىل. ئىككى يۈز. قانداق دېسە، كېلىدۇ بۇ ئادەم مالارنىڭ قېشىغا بىر كۆز بىر يۈزى بىلەن، ۋاي ئىجىپ ئاشا ماختىپ، ئىگىلىپ ئاشتاقچۇ، ۋاي يەر كېلىدۇ. ۋاي سىلەر بىز دەپ ئاشتاق دەپ، ھە دەپ. ئاندىن كېيىن ۋاينى بۇلار يەنە بىر يۈزى بىلەن ئاياغى چىقىدۇ. ئاياغ چىقىپ بولغاندىن كېيىن يۈزى ئۆزگەرتىپلا، چىرايىنى تۈرۈپ تىللاپ قويغان، ئانى ئانداق قىلدى، مۇنداق يېۋالدى، ئىچىۋالدى. مەن توغرا ئىشنى چۇ قىلمىدى دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق دېگەن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئەڭ ئەسكى كىشىدۇر. نېمە ئۇ؟ ئەڭ ناچار. ئەڭ ناچار دېگەندىكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۆكۈم قىلدىما؟ بۇنىڭكى جازاسى نېمە بولىدۇ ئۇ دۇنيادا؟ ناچار يەر، ناچار ئادەم كىرىدىغان يەر نېمە ئۇ؟ دوزاخ. دوزاخ كىرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئىككى يۈزلىمىچى، گەپنى ئۇ يەر بۇ يەرگە توشۇپ قىلىدىغان سۇخەنچىلەر. مانا بۇ نېمە ئۇ؟ مۇناپىقنىڭكى بىر خىل سۈپىتى. بۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئەڭ نېمە؟ چوڭ گۇناھ. بۇنداق قىلىشقا قەتئىيچۇ بولمايدۇ. ياغلىمىچى سەن ئۇ يەرگە بارما، ئۆزۈڭنىڭ ئىشىنى قىل. ياغلىچىلىق ئۇ يەردە ماختاپ قويۇپ، ئارقىدىن ئۇنى ئارقىدىن يەنە باشقا ئىشنى چۆرۈپ، ئۇ يەردە تىللاپ، غەيۋىتى قىلساڭ، ئۇ نېمە دېگەن ئىنسانلىق بىر ئەقىل ھوشى جايىدا بولغان ئىنسان مۇۋاپىق ئەمەس. بۇ دىنىي تەرەپتىن ئەڭ ئېغىر ئىش. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر بۇنىڭكى نېمىسىدە، يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، بۇ مۇناپىقنىڭكى ئالامىتى قانداق قىلىدۇ دېسە، بۇ ھېلىقى، مانا، ئەركەك، يەنى قىسراپ كەتكەن، يەنى قويغا ئوخشايدۇ، يەنى ئېشەككە ئوخشايدۇ دېگەن بىر ھەدىس بار. بۇ بىدەم بولسا ئانىڭكى ئاغزىنى ئېچىپ ئاياغ كېلىدۇ. يەنى ئەركەك، يەنى نېمە دەيمىز، يەنى ئېشەكنىڭ قېشىغا، يا قوچقارنىڭ قېشىغا. يەنە بۇ يەرگە كېلىدۇ، تۇرالماي. مۇناپىق دېگەن مۇشۇنداق بولىدۇ، ئىككى يۈزلىمىچى دەپ ناھايىتى سەت تەمسىل قىلىپ مۇشۇنداق ئۇقتۇرىدۇ. دېمىسىمۇ شۇ. ئاياغ بېرىپ ئېچىپ ئانداق قىلىپ، يەنە بىر يەرگە مۇنداق قىلغاننىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ ئەمدى؟ دېمەك، بۇنىڭكى پسىخولوگىيەسى بۇزۇق دېگەن گەپ. بابۇل قازائى ئەلەل غائىبى. بۇ ھۆكۈم قىلىشنىڭكى، ھۆكۈمنى بايان قىلىشنىڭ بابىدۇر، يوق ئادەمگە. يەنى ئۇ ئادەم غائىب دېگەن نېمە دېگەن گەپ؟ شۇ ھۆكۈم قىلىدىغان ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم يوق. ئۇ ئادەم نېمە ئىكەن؟ يوقاپ كېتىپتۇ. يا بىر يەردە قېچىپ كېتىپتۇ دەيلى بىزنىڭ، مەسىلەن، كېيىن ئوقۇپ. يا قېچىپ كېتىپتۇ، يا ئادەم ئۆلۈپ كېتىپتۇ، يا بىر يەرگە كەتمە دەپ كەلمەپتۇ. كەلمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم، ئۇ ئادەم مەھكىمىگە نېمە قىپتۇ؟ داۋا قىپتۇ. مېنىڭ ئاش يوقاپ كەتكەن ئاش ئادەم مېنىڭكى مېلىمنى ئېلىۋالدى. مېنىڭ ھەققىمنى نېمە قىلدى؟ يېۋالدى، بەرمىدى. دېگەنلىكتەك ئاشۇنداق نېمە قىپتۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ داۋا قىپتۇ. داۋا قىلغاندىن كېيىن ئا جاۋابكارنىڭ ئۆزى يوق. لېكىن ما ئادەمنىڭكى شاھىتلىرىچۇ بار، ھۆججەتلىرى بار. ئۇ چاغدا بۇ ئىشنى قانداق قىلىدۇ؟ بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئەگەر بەزى ئۆلىمالار بولىدۇ، بەزى ئۆلىمالىرىمىزچۇ بولمايدۇ دەيدۇ. بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئەگەر شۇ داۋا قىلغان مەسىلىنىڭ ئۆزىدە ئەگەر ھەد ئۇرىدىغان، مانا، جازالايدىغان ئىش بولغان بولسا، مەسىلەن، قولىنى كېسىدىغان ياكى نېمە قىلىدىغان ئىش بولسا، ئۇ ئادەم بولمىغان ئۇنى قىلمايدۇ. ئەمما ئۇنىڭكى مېلىنى ئېلىۋالدى ياكى مانى تېنىۋالدى يا بەرمىدى دېگەنلىكتەك ھۆججەت، شاھىتلار باركەن، بار بولغان بولسا، يوقاپ كەتكەن ئادەم مال-مۈلكى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قازىنىڭ ئۆزى ھۆكۈم قىلىپ، بۇنىڭكى مېلىنىڭ ئۆزىنى مانىغا نېمە قىلىپ بەردى؟ ئېلىپ بەردى. ئېلىپ بەرگەندىن كېيىن، چۈنكى ئۇ ئادەمنىڭكى راست ئېلىۋالغانلىقى ھۆججىتى بار، ئىككى دانە ياكى شاھىتى بار، بۇنى رەسمىي دېدى. ھەم ئۇنى شۇ كۆردۇق دەپ شۇنداق دېدى. دېگەندىن كېيىن قازى ئاندىن كېيىن يەنە ياق، ئادەم كەلسۇن دېگىلى بولمايدۇ دەيدۇ. مۇشتاقچۇ قارايمىز دەپ بەزى ئۆلىمالىرىمىز مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. شۇڭا بۇ مەسىلىمىزدە بەزى ئۆلىمالىرىمىز بۇ دۇرۇس. يەنە بەزىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ بۇنىڭغا؟ دۇرۇسچۇ ئەمەس. غايىبقا ھەرگىز نېمە قىلىنمايدۇ. مەسىلەن، ئىمام ئەزەمدەك ئالىملار، ئىبن ئەبى لەيلادەك ئالىملارنىڭ ئۆزى غايىب ئادەمنى ئۆزى ھۆكۈم قىلىپ، مانا شۇ مانداق ئوغرىلىۋەپتۇ، بەرمەپتۇ دەپ ھۆكۈم قىلىپ، ئا ئادەمنى پۇل ئېلىپ بەرگىلى بولمايدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى، شۇنداق دەپ يېزىمەن، ھىندى دېگەن ئايال. دېدى، بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەپتۇ. جەزمەن ئەبۇ سۇفيان دېگەن رەجۇلۇن شەھىھۇن دەپتۇ ما رىۋايەتتە. يەنە باشقا رىۋايەت نېمە؟ مىسسىكۇن دەيدۇ. يەنى بۇ ئەبۇ سۇفيان شۇنداق بىر ئادەمكى، نېمە ئۇ؟ ناھايىتى پىششىق. شەھىھ دېگەن گەپ، بەك پىششىق دېگەن گەپ. ئاچكۆز. مۇشۇنداق پىششىق بىر ئادەم. مەن ئەمدى موھتاج بولىمەن، شۇ ئاغايمەن، بۇنىڭكى پۇلىدىن ئاغايمەن. ئەمدى ما رىۋايەتتە مۇشۇنداق. يەنە بىر رىۋايەتتە مېنىڭ بالام بار، مەن بار دەپ مۇشۇنداق رىۋايەت قىلىدۇ. ئاندىن كېيىن مەن ئەمدى ئۇنىڭ پۇلىدىن ئېلىشقا مەن موھتاج. ئايپ سوراپ قالايسام، ئەبۇ سۇفيان يوق دېمەكچى ياكى. يا، بار بولسا بەرمەيدۇ دېگەن گەپ. يوقنىڭ ئۆزى نېمە قىلىپ. دېگەندىن كېيىن بۇنى قانداق قىلىمەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، خۇزى ما يەكفىكى ۋە ۋەلەدىكى بىل مەرۇپ دەپتۇ. سەن ئالغىنسەن، سېنىڭ ساڭا يەتكۈدەك ۋە بالىڭغا يەتكۈدەك مۇشۇنداق نەرسىنى ئالغىنكى، ئۇ نەرسە نېمە بىلەن بولسۇن؟ مەرۇپ بىلەن بولسۇن. يەنى سېنىڭكى قايسى ھاجىتىڭ بولسا، شۇنىڭ يەتكۈدەك. بىر كۈنلۈكمۇ، شۇ كۈنلۈكمۇ، يا بىر قانچە كۈن، بىر ئايلىقمۇ، يا ھەپتىلىكمۇ، قانچىلىك يەتكەن بولسا، شۇنچىلىكنى ئال. بالىلىرىڭمۇ قانچىلىك يەتكەن بولسا، مەسىلەن، 10 كويلۇق يېتىدۇ بازاردا مۇشۇ نەرسىگە، شۇنى ئال. ئۇنىڭدىن جىق نەرسە ئېلىۋالما. بۇنى نېمە قىلما؟ چۈنكى ئېرىڭگە خىيانەت. نېمە بولىدۇ؟ ئېرىڭگە، بولمىغاندىكىن، پۇل بولغاندىكىن، بالىنى ئىشلەتتىم دەپ قويۇپ، ئاندىن پۇلنى جىقراق بىر، بەش كوي يۇيىدىغان يەرنىڭ ئۆزىدە 15 كوي يۇيۇپ، 10 كوي يانچۇققا سېلىپ، بەش كوي قىلسام، مانا ئېلىپ بەردىم دېسەم بولىدۇ دەپ، مانا مۇنداقچۇ قىلما. بۇ نېمە ئۇ؟ خىيانەت. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالسا، ئاجرىلىپ كېتىشكە نېمە ئۇ؟ ئېرىنى قويۇۋەتسە بولىدۇ ئەمدى. چۈنكى ئىسلام دىنىمىزدا ئايالنىڭكى ئەرگە مانا ئاشۇنداق خىيانەتنىڭ نېمىسى ئىككى. بىرسى ئۆزى خىيانەت قىلىش. يەنە بىرسى پۇل خىيانەت قىلىش. بۇ ئېغىر، كۆچۈرگىلى بولمايدىغان ئىش. ئۇنداق بولغاندىكىن، ما گەپنىڭكى ئۆزىنى ھىندنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشى، ئۇ يەردە ئەبۇ سۇپيان يوق. بۇ يەردە ئەبۇ سۇپيان يوق. يا ئەبۇ سۇپيان بۇ يەرگە كېتىپ قالدى، يا يوق. شۇڭا بۇ ئايالنىڭ ئۆزى يېڭىدىن مۇسۇلمان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى شۇ مەككىنىڭ ئۆزى سورايدۇ. سورىغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مەن بىر سوراپ باقاي، نېمىدىن؟ ئەبۇ سۇپياندىن راست شۇنداقمۇ؟ دېمىدى. دېمىگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، مۇشۇنداق ھۆكۈم قىلسىچۇ بولىدۇ، دەيدۇ. شۇڭا بەزى ئۆلىمالار جەزمەن داۋاگەر ۋە جاۋابكارنىڭ ئىككىلا تەرەپ ئۆزى ئېنىقچۇ ئاشۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ھۆكۈمچۇ قىلىمىز، دەيدۇ. مانىچۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا ئەبۇ سۇپيان بارتى. يا بار بولسىمۇ ئۇ چاغدا يا نېمە قىلىمىز دەپ، بىر تەرەپتىن مالىي قىسىم بولغاندىن كېيىن، يەنى مال توغرا بولغاندىن كېيىن، بۇنداق قىلىپ قالساق تۇرۇق، ئەمما باشقا مەسىلە ئۆزى بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. شۇڭا ئاشۇنداق، مانا، ئاياللارنىڭ ئۆزى، مەسىلەن، ئەرى يوقاپ كېتىپتۇ ياكى يوق، يا ئۇ يەرگە پۇل مېلى بار. ئۇ چاغدا بۇ ئادەمنى ئۆزى قانداق ھۆكۈم قىلغان گەپ؟ مانا، مەھكىمە تەرەپتىن، ئىسلام مەھكىمە بولغان بولسا، ئىسلام ھىدايەت بولغان بولسا، مەھكىمە تەرەپتىن ئا ئادەمنىڭكى مۇشۇ ئادەمنىڭ بالا-ۋاقىلىرى، ئايالى مۇشۇ ئادەمنىڭكى پۇلىدىن ئۇ يەردە بەكىتىپ بېرىدۇ. سىز مانچىلىك ئېلىپ ئىشلىتىسىز، دەپ. باب من قضى له بحق أخيه فلا تأخذه، فإن قضاء الحاكم لا يحل حراما ولا يحرم حلالا، دەيدۇ. بۇ بىر بابتۇر. بىر ئادەمگە ھۆكۈم قىلىنسا، قۇدىيە، قازا ئەمەسكەن. بىر ئادەمگە ھۆكۈم قىلىنسا، ئۇ ئادەمگە ئۆزىنىڭ قېرىندىشىنىڭكى ھەققىنى نېمە قىپتۇ؟ ھۆكۈم قىلىنىپتۇ. يەنى قازى قانداق قىپتۇ؟ ئىككى تەرەپ داۋالىشىپ قالسا، ئا ئادەمنىڭ ئۆزى، ئېۋالغان، بۇلىۋالغان ئادەمنىڭ ئۆزى، ئېۋالغان ئادەمنىڭ ئۆزى گەپدانكەن. ئادەم مۇنداق، مۇنداق قىپ تۇرىدىكەن. تۇرغاندىكىن قاراپ باقسا، بۇ ئۇنىڭغا قارىتا زاھىرىي ھۆكۈم قىلغاندىكىن مەھكىمىنىڭ ئۆزى ئۇنىڭكى قانداق قىلىدۇ؟ ھە، مانا بەھماننىڭ ئادەمنىكەن دەيدۇ. ئۇ مال ماھىيەتتە كىمنىكى؟ ئاشۇ قېرىندىشىنىڭ ھەققى. مۇشۇنداق ھۆكۈم قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئۇنىچۇ ئالمىسۇن دەيدۇ. ۋوي، مەھكىمە نېمە قىلدى بۇنى؟ ھە، ھالالداپچۇ بەردى، مېنىڭكى دەپ، ئانا ئالىمەن دېمىسۇن. بۇنى دېمىسۇن. بۇنى ئەمدى، بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۆزىنى ئۇ ئادەم بىلىدۇ. بىلگەندىن كېيىن مەھكىمە دۆلەت ئۇنىچۇ ئاشۇنداق دەپ ھۆكۈم قىلىدۇ. ۋاي، ھۆكۈم قىلدى دەپ ئۇنداق ئېلىشقىچۇ بولمايدۇ. ئۇنى ئالمىسۇن. چۈنكى نېمىشقا؟ كىم نېمىشقا ئالمايدۇ؟ چۈنكى ھاكىمنىڭكى ھۆكمى مانا ھالال قىلالمايدۇ ھارامنى ۋە ھالالنى ھارامچۇ قىلالمايدۇ. مانا ئېنىق بىلىشىمىز كېرەك. قاچانكى قۇرئان ھەدىسكە ئۇيغۇن كەلمىسە، ئەگەر قۇرئان ھەدىسنىڭ ئۆزىگە ئۇيغۇن كەلگەن ھالەتتە ھۆكۈم قىلسا، ئۇ چاغدا ھالالنى ھارام، ھارامنى ھارام دەپ بەكىتىلگەن نەرسە شۇنداق ھۆكۈم قىلسا شۇنداق بولىدۇ. ئەگەر قۇرئان ھەدىسى ئۇنداق بولماي تارتىپ قالسا، ئۇ چاغدا ھاكىمنىڭ ئۆزى ئىسلامىي دۆلەت بولۇپ قالسىمۇ، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ھارام. كىشىنىڭكى ھەققىنى يېۋېرىشنىڭ ئۆزى قانداق بىر شەكىلدە بولمىسۇن، ئىسلام دىنىمىز نېمە بۇ؟ ھارام. بۇنى ئاللا تائالا ھارام قىلدى. ھارام قىلغاندىن كېيىن بۇ قازى ئۇقماي ياكى نېمە قىلىپ ياكى باشقا بىر سەۋەبتىن ئاشۇنداق قىلغان بولسا، بۇنى ھالاللىققا ئايلاندۇرالمايدۇ. مانا ئېنىقچە بىلىشىمىز كېرەك. شۇڭا ھازىر بەزى مەسىلىلەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئالىمدىن سورىدىم، مانىدىن سورىدىم دەپ ئولتۇرۇپ، ئاشۇ يەردە بەزى گەپنىڭ ئۆزىنى سوقۇپ، ئۇنى ئېنىق دېمەي، ئادەمنى يېۋىرىش مەقسىتى ئاشتاق دەپ، ئاشتاق قىلىش ئارقىلىق ئانى زۇلۇم قىلىپ، ئاشتاق دەپ، ما ئادەم ئەمدى زاھىرىي گەپ قىلىدۇ. ئەھلى بۇ ئادەم. ئۇنىڭ قەلبىنى بىلمەيمىز. ئۇنىڭ ئىچكى تەرىپىنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلمەيمىز. بىلمىگەندىن كېيىن ئادەم ھۆججەتنى ئەكېلىدۇ، ئەكەلگەندە يا شاھىتنى ئەكېلىدۇ. ما ئادەم نېمە يوق، قالاپ تۇر دەپ. مېنى مۇشتاق دەپ، مۇشتاق قىلىپ. ئۇنداق بولغاندىكىن ھاكىم نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەسىلەن، ئەھلى ئىلمى. مەسىلەن، ھازىرقى دەۋرىمىزدە. ھە، سېنىڭكى ئىكەنلەر دەيدۇ. ئۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن مېنىڭ ئۆزى خاتا ھۆكۈم قىلدى، ئۇنداق بولدى دەپ ئۇنى ئارقىدىن گەپ قىلىپ قىلىشنىڭ ھاجىتى يوق. نېمىشقا؟ سەن ئەگەر شۇنىڭكى مېلىڭ بولغان بولسا، سەنمۇ ئۇنىڭكى مېلىم ئىكەنلىكىگە سەن دەلىل كەلتۈر. ھۆججەتتە كەلتۈر. يا قەسەم قىل، يا ئادەم قىلمايدۇ، ئانى قەسەم قىلسا، ئانى ئالىسەن. ئۇنى ئېلىشنىڭكى ھەققىنى سەن بىلمەي تۇرۇپ ئاجىز كېلىپ، ئارقىدىن مۇشۇنداق قىلىپ قوي دەپ سەن قەلبىڭ بىر خۇدا بولمىسا، بۇ پەرىشتە بولمىسا، ھەممىنى بىلىدىغان، كۆرۈپ تۇرىدىغان. ئۇنداق بولغاندا شۇنداق ھۆكۈم قىلماي قانداق قىلىدۇ؟ مۇشۇنداق شۇ ھۆكۈم قىلىدۇ دەيدۇ. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت زۇبەير. شۇنداق دەپكى، جەزمەن ئەبى سەلىمىنىڭكى قىزى بولغان زەينەپ خەۋەر بەردى. زەينەپ شۇ ئۇرۋىگە شۇنداق دەپكى، جەزمەن ئۇممۇ سەلىمە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئايالى بولغان ئۇممۇ سەلىمە خەۋەر بەردى. بۇ ئۇممۇ سەلىمە شۇ زەينەپ دېگەن ئايالغا خەۋەر بېرىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن خەۋەر بېرىپتۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر داۋالىشىپ كەلگەن ئاشۇ ئادەملەرنىڭكى ئۆزىنى ئاڭلىدى، ئۆزىنىڭكى ھۇجرىسىنىڭكى ئىشىكىنىڭكى ئالدىدا ئاڭلىدى. ئىككى تەرەپ قىلغان ۋارقىراپ، جارقىراپ كېتىپ بارغان. قانداق ھەر بىر مەسىلىدە مانا داۋالىشىپتۇ بۇلار دەپ پەيغەمبەر بۇنى چوڭ ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئۇلارغا چىقتى. چىقىپ پەيغەمبەر دېدىكى، ئەمدى چىقتى، نېمە ئىش قىلىۋاتىسەن بۇ قىزقا دېگەندىن كېيىن، ئارقىدىن مېنىڭ ما نەرسەم بار، ما دە ياق دەيدۇ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھە يۇقىرىدا دېگەندەك، مانا ئالدىدىن بۇنى رەسمىي ۋەسىيەت قىلىپ، نەسىھەت قىلىپ، ئاندىن كېيىن دەيدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا نەسىھەت نېمە قىلدى، ئا گەپنى، ئارىسىنى ئىككى تەرەپنىڭ گېپىنى ئاڭلاپ ياكى قىلىشتىن بۇرۇن، ئۇنى ما نەسىھەتنى قىلدى. نېمە دەيدۇ؟ مەن بىر ئىنسان. بىر ئىنسان بولغاندىن كېيىن سىلەر ئاغزىڭدا كۆزۈم كۆرگەن، قۇلىقىم قالغانلىق ئاڭلىغان قاراپ، مەن نېمە قىلىمەن؟ ئاشۇنداق ھۆكۈم قىلىمەن. ئاشۇنداق ھۆكۈم قىلغاندىن كېيىن، جەزمەن شەن كېلىدۇ، مېنىڭ قېشىمغا بىر داۋاگەر. بىر داۋاگەرچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن مۇمكىن سىلىنىڭكى بەزىڭلار شۇكى بوغاي، بەزىڭدىن سەل مۇبالىغىراق، ئوبدانراق گەپ قىلىشى مۇمكىن. ھەممەڭلار ئوخشىمايدۇ. ياكى داۋاگەرنىڭكى ياكى جاۋابكارنىڭكى ئاشۇنداق بولۇشى مۇمكىن. ئۇ چاغنىڭ مەن شۇنىڭغا قاراپ ئەمدى ئادەم گەپ قىلامسىز، ئادەم گەپ قىلالمايدۇ دېمەيدۇ ئۇ يەردە. گەپ قىلالمايدىغان ئادەم بولسىڭىز، گەپ قىلالمىسىڭىز، ئۇنىڭكى سىزنىڭ ئورنىغا باشقا بىر ئادەمنى ۋەكىل قىلىسىز. ۋەكىل قىلىپ، ئىچ پۇشتا ھەممىنى دەپ چۈشەندۈرۈپ، مۇشۇنداق دەيسىز. ئۇ ئادەم تازا ئورنىدا چوڭ دەيدىغان گەپ. ئۇ چاغدا گەپنى قىلالماي، ئۇنى ئۇقتۇرالماي، ئۇنى ئالالماي، ئاندىن كېيىن ئاپىرىپ، مۇنداق قىل دېسىڭىز بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق قىلىشى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن مەن نېمە قىلىمەن؟ ئۇنداق بولغاندىكىن مەن زاھىرغا قاراپ ھۆكۈم قىلىمەن. ھۆكۈم قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مەن ئەمدى ھۆكۈم قىلىپ، ئاندىن مۇشۇنداق بولغاندا گۇمان قىلىمەن، جەزمەن بۇ ئادەم، مانا مۇشۇ گەپنى بەك ئوبدان، بالاغەتلىك، يېتەرلىك گەپ قىلغان ئادەم ھۆججەت ئەكەلدىم دەپ قىلىدىغان ئادەم، مەن گۇمان قىلىمەنكى، راستچىلكەن دەپ گۇمان قىلىمەن. چۈنكى ئاشۇنداق دېگەندىكىن. ئاشۇنداق ھۆكۈم قىلىمەن، راستچىل دەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئۆزىگە مۇشۇ راستچىل دېگەن گۇمانغا ئاساسەن، ئاشۇ گېپىگە ئاساسەن مەن نېمە قىلىمەن، ئۇنىڭغا ھۆكۈم قىلىمەن. سېنىڭكى ئىكەن، يا سېنىڭ بولمايدىكەن، يا سېنىڭ ئۇنداق ئەمەسكەن دەپ. ئەمدى ئۇ ئادەمنىڭ بولۇپ كەتتى. زاھىرى شۇ. ئىسلامنىڭ نېمە زاھىرى مۇشۇنداق ھۆكۈم شۇ. لېكىن بىر ئادەمنىڭكى ھۆكۈم قىلسام مەن ئۇ ئادەمگە بىر مۇسۇلماننىڭكى ھەققىنى، باشقا بىر ئادەمنىڭ ھەققى ئىكەن. مەن ئۇنىڭغا زاھىرىگە قاراپ ئاشۇنداق ھۆكۈم قىلىپ، ئاشۇنداق قىلىپ بەرگەن بولسام، گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئۇ ھۆكۈمنىڭ ئۆزى ئەگەر توغرا بولمىغان بولسا، ئەگەر مەن زاھىرىگە قارىغاندىكى توغرا، لېكىن مەنىۋى ئۇ دۇنيا تەرەپتىن ئۆتمەيدۇ. ئۆتمىگەندىكىن ئاچان ئۆزىدە مەن ئۇنى ئېلىپ بەرسەم، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئا دۇنيادىكى بىر ئوتنىڭكى پايدىسى بولۇپ تۇرىدۇ. شۇ چاغ يېسىڭىز پايدىلانسا ئوتنى يېدىم. مېنىڭ بەدىنىم ئوتتىن نېمە بولدى مۇشۇ ھارامدىن؟ ئۇ ئوتنىڭكى ئۇ نېمىسى يېقىلغۇسى ئۇ دۇنيادا نېمە ئۇ؟ ئوت. دوزاخ ئوتى. مېنىڭ مۇشۇ تەييارلىققىچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ ئادەم مۇشۇ ئاساسەن ئاشۇنداق بولۇپ قالسا ئالسۇن ياكى ئۇنى شۇ تەرك ئېتەتسۇن. ئالسا مەن دوزاخ كۆيسەم دېسە مەيلى. مېنى ئۇنى دېسە مەيلى. ياكى ئۇنى رەسمىي قوققان بولسا، ئاشۇنداق ھۆكۈم قىلساممۇ، ئۇنى ئۆزى بىلگەندىن كېيىن ئۇنىچۇ نېمە قىلمىسۇن، ئالمىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئايالى ئىدى. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم دېدى. بىرتى ئۇتبەت ئىبنى ئەبى ۋەققاس. مەن ئەھدى قىلغان ئىدى، ۋەدە قىلغان ئىدى. ئۆزىنىڭكى قېرىندىشى بولغان سەئد ئىبنى ئەبى ۋەققاسقا شۇنداق ئەھدى قىپتۇ، ۋەدە قىپتۇ. يەنى نەسىھەت قىپتۇ. شۇنداق دەپكى جەزمەن، مانا ۋەلىدىنىڭكى، ۋەلىد ئىبنى زەمئەنىڭكى ئوغلى مەندىندۇر. ۋەلىد ئىبنى زەمئە دېگەن ئادەمنىڭ بىر قۇل ئايالى باركەن. شۇ قۇل ئايالنىڭ ئۆزىدە، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇنداق پۇل تاپ ھەر خىل ئىشلىتىدۇ يا. ئۇنداق بولغاندىكىن شۇ ئايالنى تۇغۇلۇپ قالغان بالىنىڭ ئۆزى مەن ئۆلۈپ كەتكەن ئوخشاش ۋەسىيەت قىلغان ئوخشايدۇ. قاندىكىن ئۇ بالا مەندى، مېنىڭ بالام ئۇ. ئەمدى ئۇ بالىنىڭكى ئۆزىنى، ئۇ بالىنىڭ ئۆزىنى سەن ئۆزۈڭ ئۈچۈن تۇت. دېدى ئەمدى. ئەمدى ئۇ قارىغان چاغدا مەككىنى پەتھى قىلىشنىڭ ئالدىدا گەپكەن. ئالدىدا ئەمدى شۇ ئۆلۈپ كېتىمەن دەپ ئاشۇنداق دېگەن ۋاقىت ئۆزى دەپتۇ بۇ مەدىنە ۋاقتىدا. ئەمدى بۇ مەككىنى پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بولۇۋىدى، بۇنى سەئد ئىبن ئەبى ۋەققاس بۇ بالىنى ئېلىۋالدى دەيدۇ. كۈچلۈك ئادەمدە يامان. ئاپىرىپ مېنىڭكى ئاكامنىڭكى بالىسى ئىكەن، مېنىڭ نەۋرەمكەن، نەۋرە ئىنىم، جىيەنىمكەن، ئەكە. مەن تاغ سولىكەنمەن. تاغ دېگەن ئاتنىڭ ئورنىدا بولدى، مۇشۇنداق ۋەسىيەت قىلغان مېنىڭ ئاكام. ئەكە بالا دەپ ئېلىۋەپتۇ. ئېلىۋەتكەندىن كېيىن دېدى. ئۇ ئادەم ئېلىپ، مېنىڭ قېرىندىشىمنىڭكى ئاكامنىڭ بالىسى ئىكەن دېدى. جەزمەن ئەھدى قىلغان ئىدى ئۇ، ماڭا بۇ بالا ھەققىدىچۇ، ئاشۇ ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن ماڭا ئەھدى، مەككىنى پەتھى قىلغاندا كىرىپ قالغانىڭىزدا مۇشۇ بالىنى سەن ئېلىپ، تەربىيەلەپ مۇشۇنداق قويغىن دېدى. دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزىگە مانا ئەبدۇبنى زەمئە. زەمئىنىڭ ئوغلى بولغان ئەبدىنىڭكى ئۆزى ئۇ ئادەم قوپتۇ. قوپۇپ ئۇ ئادەم دەپتىكى، بۇ مېنىڭكى قېرىندىشىم. يەنى ئەبدى دېگەن ئىبنى زەمئەنىڭكى نېمىسىگە، زەمئە دېگەن ئادەم ئوغلى ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ مېنىڭ قېرىندىشىم، ئاتىمىز بىر، بىر قېرىنداش، مېنىڭ ئۇكام. ۋە مېنىڭكى ئاتامنىڭكى قۇلىنىڭكى بالىسى بۇ. بالىسى. ئۇ قۇلنىڭكى ئۆزى قانداق قىلسا مانداق بولغاندىكىن ئۇ قۇلنىڭ ئۆزى جىنسىي مۇناسىۋەت قىلىدۇ. ئۇنداق بۇنىڭ ئاتامنىڭ بالىسى. تۇغۇلدى، ئاتامنىڭكى كۆرپىسىنىڭ ئۈستىگە تۇغۇلدى. يەنى ئاتامنىڭكى نىكاھ ئىشى ھالال بولغان نىكاھنىڭكى جىنسىي مۇناسىۋەت بولغان ئاش ئىشنىڭ ئۈستىگە تۇغۇلدى. چۈنكى بىر ئادەم قۇل بولغان بولسا، ئايال قۇلى قانداق قىلسا مەيلى. ئۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزەمدۇ، ئۆتكۈزمەمدۇ، ئۇنى ئاپىرىپ خىزمەت قىلغۇزامدۇ يا ساتامدۇ، ئۆزىنىڭ ئىشى. ئۇنچە قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇنىڭكى نېمىسى ئۇ؟ بالىسى. مۇشۇنداق تۇغۇلغان دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ دەپتۇ. دېگەندە ئىككىسى ياق، مۇشۇنداق دەپ ئۇرۇشىدۇ. ئۇرۇشقاندىن كېيىن شۇنىڭ بىلەن فتساوقا إلى رسول الله. بۇ ئىككىسى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆرىشىپ باردى. بىر-بىرسىنى ئىشتىشىپ شۇ. ساقا دېگەن ھايدى دېگەن گەپ. ئىككىسى بىر-بىرسىگە ئىشتىشىپ نېمە قىلدى؟ باردى. مانا بېرىپ، باردى. بارغاندىن كېيىن تۇنجى بولۇپ سەئد دەۋاگەر بولغاندىن كېيىن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، يا رەسۇلاللا، مېنىڭ قېرىندىشىمنىڭ ئوغلى بۇ. بولغان ئىدى، شۇ قېرىندىشىم ماڭا، مېنىڭ ئاكام بۇ بالىنىڭكى ھەققىدە ماڭا شۇ ۋەسىيەتچۇ قىلغان ئىدى. دېدى. شۇ ئالدى، مېنىڭكى ئاكامنىڭ بالىسى ئىكەن بۇ، مەن باقىمەن دېدى. ۋە دېگەندىن كېيىن ئەبدۇبنى زەمئە. زەمئىنىڭكى ئوغلى بولغان ئەبدى دېگەن ئادەم دەپتىكى، بۇ مېنىڭ قېرىندىشىم. بۇ مېنىڭ ئاتامنىڭكى قۇلى بولغان قۇلدىن تۇغۇلغان بالا بۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ قۇل ئاتامنىڭ قۇلى بولغاندىكىن ئاتامنىڭ بالىسى بولىدۇ. تۇغۇلغان بۇ ئاتامنىڭكى كۆرپىسىنىڭكى ئۈستىدە تۇغۇلغان. يەنى ئاپام، ئاتام ئۇنى نېمە قىلدى؟ نىكاھقا ئېلىپ، مانا مۇشۇ جىنسىي مۇناسىۋەت قىلىدىغان ئادەم ئىدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە لەكە يا ئەبدۇ زەمئە. مەن ئۇ بالا سېنىڭ بولىدۇ، ھەي ئەبدۇ زەمئە. سېنىڭ بولىدۇ، سەئد ئىبن ئەبى ۋەققاس سېنىڭ ئەمەس بۇ، دەپتۇ. دەپ بوپۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دېدى بىر قانۇننى. نېمە دېدى؟ ئەل ۋەلەدۇ لىل فىراشى ۋە لىل ئاھىرىل ھەجەرۇ. بالا دېگەن پىراش ئۈچۈندۇر. كىمنىڭ نىكاھىسىدا بولغان بولسا، پىراش دېگەن گەپنىڭ ئۆزى كۆپە دېگەن گەپ. يەنى ما يەردە نېمىدىن؟ نىكاھدىن نېمە؟ جىنسىي مۇناسىۋەتتىن مۇشتەق نېمە؟ ئىرادە قىلىنىدۇ. يەنى بالا دېگەن بىر كىمنىڭكى نىكاھىسىدا بولغان بولسا ئايال، شۇ ئادەمنىڭكى شۇ بولىدۇ. نىكاھسىز بولغاننىڭ ئۆزى نېمە؟ مەسىلەن، نىكاھ قىلىپ ئالدى، يا قۇلىچۇ ئايال بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايالنىڭ ئۆزى نېمە بولدى؟ ئۇ ئادەمگە نىسبەتەن كۆپىدەك بولدى، نىكاھ بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ بالىنىڭ ئۆزى شۇنىڭ ئۈچۈن بولىدۇ. لېكىن ئاھىرى ئۈچۈنچۇ؟ ۋەل ئاھىرى زانى دېگەن گەپ. زىنا قىلغۇچى ئەمدى، نېمە دېمەكچى ئەمدى، ھېلىقى سەئد ئىبن ئەبى ۋەققاس ئاكىسى، مەن ئۇنىڭ بىلەن زىنا قىلغانتىم دېگەن گەپ. ئۇچان، پۇلغا ئېلىپ ساتىدۇ يا ئەمدى ئۇنى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق، سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ ئاكىسىدەك ئاشتاق قىلغان زىنا قىپتۇ ئەمدى. زىنا قىلغاندىكىن يا ئۇنى قۇل ئەمەس، يا خوتۇن ئەمەس، ئۇنداق زىنا بولدى. زىنا بولغاندىكىن ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاق ئادەمنى تۇغۇلۇپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئۇ بالىنىڭكى، بالىسى ئاتىسى ئىكەن دېيىشتىن نېمە قىلىش بار؟ توسۇش بار. مەنئى قىلىش باردۇر. توسۇۋاتىمىز، يوق، سېنىڭ بالاڭ ئەمەسمۇ. ما شۇ ئايال كىمنىڭكى، مەلۇم تەئەللۇق ئاشۇنداق بولىدىكەن، يا ئايالى يا نىكاھلاپ، ياكى بولمايدۇ، ئۇنىڭكى قۇلى مۇشۇنداق بولىدىكەن، ئۇنىڭ ئۇ بالىسى دەيمىز. ئىسلامنىڭكى ھۆكمىچۇ مۇشۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دەپ ئەمدى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دېدىكى، ۋە لەكە يا ئەبدۇ زەمە. يەنە بىر قاتار يەنە دەپتۇ. بۇ سەن ئۈچۈندۇر يا ئەبدىمنى زەمئە. زەمئىنىڭ ئەبدى دەپ، قۇل دەپ ئاشۇنداق ئىسىم قويىدىكەن-دە ئەمدى. ئاشۇنداق بىر بالىسى باركەن. شۇنىڭ شۇ دەپتۇ. ئاندىن كېيىن دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قاراپ باقسا، ئا بالىنىڭ ئۆزى دېگەندەك سەئد ئىبنى ئەبۇ ۋەققاسنىڭكى ئاكىسىنىڭكى شەكلىگە ئوخشايدىكەن. ئەمدى ئۇ نېمە قىلدى ئۇ؟ راست، ئۇ ھېلىقى نېمىنىڭكى، ئەبدۇزەمەننىڭ بالىسىغا ئۆتۈپ كەتتى. ھۆكۈم زاھىرى شۇ. لېكىن ماھىيەتتە سەل ئوخشاپ قالدى. ئوخشاپ قالغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل ۋەلەدۇ فىراش ۋە ھەجەرۇ دەپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەۋدە بىنتى زەمئەگە. ئۆزىنىڭكى ئايالى بولغان سەۋدە دېگەن ئايالىغا، يەنى ئەبدىنىڭكى، يەنى زەمئەنىڭكى قىزى. سەۋدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى خەدىچەم دېگەن ئايالى ئۆلۈپ كەتكەندىن كېيىنلا ئالغان يېشى ئەڭ چوڭ ئايال ئەمدى بۇ. شۇ چاغدا ئۆزى 50 نەچچە ئىكەن، 60 نەچچە. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، سەۋدە دېگەن ئايالنىڭ ئۆزىگە، «احتجبي منه» دەپتۇ. سىز بۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ بالىنىڭ ئۆزىدىن، بالاغا يەتكەندىن كېيىن بۇ بالىنىڭ ئۆزىدىن سىز ھىجابلىنىڭ دەپتۇ. نېمىشقا دېسە، نېمە جەھەتتىن كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بالىنىڭكى ئوخشىشىدا ئۇتبىگە ئوخشايدىغان بىر تەرىپى چىقىپ قالغان. ھە. بۇ بالىنىڭ ئۆزى ئاشتا زاھىر ئاشتا ھۆكۈم قىلساقمۇ، لېكىن شۈبھە بولۇپ قالدى. ئۇنداق بولغاندىكىن، ما ئۆزىنىڭ ئايالىغا ئاندىن كېيىن بۇنىڭدىن ئۆزىڭىزنى نېمە قىلىڭ، ئۇنىڭدىن يۆگەپ ئاچماڭ دەپتۇ. مانا كۆرمىدى بۇ ھېلىقى بالا، مانا، سەۋدىنىڭ ھەتتاكى ئاللاغا ئۇچراشقان قەدەر كۆرەلمىدى دەيدۇ. نامەھرەم يا، نامەھرەمگە ئوخشاپ قالىدۇ، گۇمان. يەنى دېمەك، مانا مۇشۇنداق، ئاشۇنداق بىر، ئەمدى زاھىرنىڭكى ئۆزىدە، ئەمدى ئەمەلىيەتتە ئا بالىنىڭكى ئۆزى، ئا زەمئەنىڭكى نىكاھىسىدىكى، يەنى قۇلى بولغان. زاھىر بۇ، شۇنىڭغا قاراپ ھۆكۈم قىلىمىز. ئەمما ماھىيەتتە ئا بالا كىمنىكى ئىكەن؟ نېمىنىكى؟ سەئد ئىبن ئەبى ۋەققاس ئاكىسىنىڭكى ئىكەن. ئاكىسىنىڭ بولغاندىكىن، ئۇ چاغدا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ھۆكۈم قىلسىمۇ، يەنە بىر ماھىيەت تەرەپتىن ئانىڭكى، ئانىڭ ئوغلى بولغاندىكىن، شۇڭا ئۇنداق بولغان بولسا، ئەسلى ئۇنداق قىلماسلىقى كېرەك. ئۇنى توغرىچە نېمە قىلمىدى؟ قىلمىغاندىكىن ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، مانا ما يەردە دەيدۇ. ئۇ ھالالنى مۇشۇنداق قىلدى دەپ ئۇنداق قىلىپ كەتمەڭلار. زاھىرغا قاراپ قازىنىڭ ھۆكمى يا بىر ئالىم ئاشۇنداق دەپ بەرسە، ۋاي توغرا بولۇپ كەتتى، ھالال بولۇپ كەتتى ئەمدى، ئۇ دۇنيادا سورىغا بولمايدۇ دېمەڭلار. ئەمدى بۇنىڭكى جازاسى قانداق بولىدۇ بۇ دۇنيادا ئۇنداق دەپ قالدىكىن، ئەگەر دۇنيادا تەۋە قالسا، ئىسلامىي دۆلەت تۇرۇپ، ئەگەر توي قىلمىغان بولسا، ئۇنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ھەر ئىككىسى دەررۇ ئۇرىدىغان گەپ. ئەگەر توي قىلىپ بولۇپ ئاشۇنداق قىلغان بولسا، ئىككىسى رەجىم قىلىپ ئۆلتۈرىدىغان گەپ. ئەگەر تۆۋىنىڭ نېمىسى مۇشۇ. مۇشۇ ئىشنى قىپتۇ، ياكى بولمايدۇ، ئۇ ئىش ئاشكارا بولمىغاندىن كېيىن مەھكىمىگە بارماپتۇ، ھەر ئىككىلىسى ياكى بىر تۆۋە قىلىپ، رەسمىي بۇ ئىشنىڭكى نەپرەتلىنىپ، ئىككىنچى بۇنداق بىر ئىشنى ھەرگىز قىلمايدىغانغا، بۇنىڭ ئورنىنىڭكى ئۆزىگە رەسمىي ياخشى بىر ئىشنى قىلىدىغانغا، ئۇ چاغدا نېمە قىپتۇ؟ ئىرادە قىپتۇ. رەسمىي ئاللاغا تۆۋە قىلىپ. ئۇ چاغدا بەرمەپتۇ. ئۇ چاغدا قالماي تۆۋىسى مەقبۇل بولغان بولسا، ما دۇنيادا شۇ قىلغان دۇئاسى ئاللا قوبۇل قىلغان بولسا، ئۇ دۇنيا سورالمايدۇ. لېكىن تۆۋە قىلسا مەقبۇل بولمىغان بولسا، ئۇ چاغدا ئا دۇنيا سورىلىدىغان گەپ. ھە، سەن نېمە ئۈچۈن زىنا قىلدىڭ؟ دەپ. ئاشۇ يەردە نېمە دەپ زىنا قىلدىڭ دەپ تۇتقاندىن كېيىن، يەنە نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭ ئۇ دۇنيادا ئۆتمەيدۇ بۇ ھۆكۈم. ئۇنداق بولغانكەن، مۇشۇ تالاش-تارتىش مەسىلىنىڭ ئۆزىدە جەزمەن مۇشۇ ئىشقا دىققەت قىلىش كېرەك. ئۆزىنىڭ ھەققى بولغان بولسا، مەن مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئۇنى ھەرقانچە قازا قىلىم ياكى ئەھلى ئىلمى، ئالىم، ئۆلىما دەپ بەرسىمۇ، ئۇ ئۇنداق بولمىغان بولسا، بۇنى ئالمىسۇن. بولۇپمۇ ھازىرقى دەۋردە ناھايىتى ئېغىر-دە ئەمدى. بابۇل ھۆكمى فىل بىئرى ۋە نەھۋىھا. بۇ ھۆكۈم قىلىشنىڭكى، ھۆكۈم قىلىشنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. قۇدۇق ۋە قۇدۇقنىڭكى ئوخشىشىدا. مەسىلەن، قۇدۇق قۇدۇقنىڭكى ئوخشىشىدا ئاشۇنداق تالىشىپ، سۇ بىر نەرسە قارا ئاشۇنداق قىلىپ قالسا، بۇنىڭغا قانداق ھۆكۈم قىلىنىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب. ئەبى ۋائىل رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ۋائىل. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قەسەم قىلمىسۇن بىر ئادەم مەجبۇرلىغان قەسەمنىڭ ئۆزىگىچۇ قىلمىسۇن. مەجبۇرلىغان ئىشقا نېمە قىلمىسۇن؟ قەسەم قىلمىسۇن. يەنى سەبر دېگەن نېمە؟ مەجبۇر. ئۇ قەسەمكى مەجبۇر ئىدى دېگەن گەپ. يەنى ئۇ قەسەم قىلغاندىن كېيىن ئۇ ئادەم شۇ بويىچە قىلمىسا بولمايدۇ. بولمىغان تەرەپ ئېتىبارى ئۇنى سەبر دېگەن ئىھتىباس. يەنى، ئا ئادەم مەن ئىشنى قىلىمەن دەپ قەسەم قىلدىما؟ قىلغاندىكى بۇ ئادەم ئا ئىشقا نېمە قىلىدۇ؟ سولىنىدۇ. يا قىلمايمەن دەيدۇ، قىلمىغاندىكى ئۇ ئىشنى قىلمايمەن دېگەن بىر ھالەت بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇ قەسەم نېمە دەيدۇ؟ ئۇنى سەبر دەيدۇ. مۇنداقچۇ نېمە قىلمىسۇن؟ قەسەمچۇ قىلمىسۇن. مۇشۇنداق قەسەم قىلىش ئارقىلىق كېسىدۇ بۇ ئادەم. كېسىپ ئېلىۋالىدۇ. بىر مالنىڭكى ئۆزىنى كېسىپ ئېلىۋالىدۇكى، بۇ ئادەم شۇ قەسەمنىڭ ئۆزى نېمە؟ پاجىر، يالغانچى. مانا يالغانچى تۇرغۇن بۇ ئادەم ئاشۇنىڭكى مېلىنى ئېۋالاي دەپ، ئاش مەجبۇر زات ئېمەس دەپ، ۋاللاھى بىللاھى دەپ قەسەم قىلىپ، ئۇنداقچۇ ئالمىسۇن. نېمە قىلمىسۇن؟ ئالمىسۇن. مۇئمىن، مۇسۇلمان بولسا ئالمىسۇن. ئەمما مەن مۇئمىن، مۇسۇلمان دېمىسە، ئۇ چاغدا كاپىر بولسا ئۆزىنىڭ ئىشىغۇ ئەمدى. مۇشتاقچە قىلمىسۇن. ئەگەر مۇشتاقلىق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇچقۇچىدۇ بۇ كىشى ئاللا تائالاغا، ۋاھالۇكى ئاللا بۇ ئادەمگە غەزەپ قىلىشتۇر. ئا دۇنيا بارغاندا ئاللانىڭكىچۇ رەسمىي ئازاب كېلىپ، غەزەپ قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە چىراي تۇتۇرۇپ دەيدىغۇ ئەمدى. ئاللانىڭ چىرايى نېمە قىلمايدۇ. لېكىن ئۇنىڭكى نەتىجىسى بولغان نېمە؟ ئازاب. ئا دۇنياغا بارغان ھامان ئازابنىڭ ئىچىدە توختايدىغان گەپ. دوزاخ كىرىش بىر گەپ تېخى. شۇڭا چۈشىدە ئاللا تائالا «ئىننەللەزىنە يەشتەرۇنە بىئەھدىللاھى سەمەنەن قەلىلەن» دېگەن ئايەتنى چۈشىدە مۇشۇ توغرۇلۇق دەيدۇ ئەمدى. شۇڭا ئەمدى ما ھەدىسلەرنى بۇنىڭ داۋامى. كەلدى ئەشئەس ۋە ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ھەدىس بايان قىلىپ بەردى. ئۇلارغا ھەدىس بايان قىلىپ بېرىپ شۇنداق دېدىكى ئابدۇللا. دېدىكى، مېنىڭ ھەققىمدە چۈشكەن ئايەت بۇ. ۋە بىر كىشى ھەققىدە چۈشكەن ئايەتكى، مەن ئۇ ئادەم بىلەن مەن نېمە، قۇدۇق توغرىسىدا تالىشىپ قالغانتى. شۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلغان؟ چۈشكەن ئايەت دەپتۇ. ئايەت دېگەن، مۇشۇچۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەلەكە بەييىنەتۇن.» يەنى بىر ئادەم ئۆزى ئادەم دەپتىكى، ئۇ ئادەم دەپتۇ، مانىڭكى قۇدۇقۇم مېنىڭ قۇدۇقۇم، چۈنكى مېنىڭكى زېمىنىم ئىچىدە دەپتۇ. ما ئادەم دەپتۇ، ياق، سېنىڭكى قۇدۇقۇڭ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ مېنىڭ قۇدۇقۇم، مېنىڭكى مۈلكۈمنىڭ ئىچىدە دەپ تالىشىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانىڭغا گۇۋاچىڭ بارمۇ؟ يوق. ئۇنداق بولسا ماڭا قەسەم قىلىپ بېرەمسەن دەيدىغان گەپ. يەھۇدىي بىر كىشى. ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇلار دەيدىكى، يا رەسۇلاللا، بۇ كاززاپ، بۇ كاپىر تۇرسا، نەچچىسى يا قەسەم قىلىپ بېرىدۇ دەپمىش ئەمدى. دېگەن دېدىم مەن، ياق، ھۆججىتىم يوق دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەليەھلىپ دەپتۇ. ئۇنداق بولسا قەسەم قىل. ئەمدى ھۆججىتىڭ يوق تۇرۇپ، مېنىڭكى دەيدىغانغا قەسەم قىل ئەمسە. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ بۇ ھېلىقى ئەشئەس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى جاۋابكارغا ئاشۇنداق دەپتۇ-دە، سېنىڭ ھۆججىتىڭ بارمۇ ئانىڭكى، مېنىڭ دەيدىغانغا ياق دېگەن قەسەم قىل. جاۋابكار قەسەم قىلىدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئا ئادەم دەيدۇ، يا رەسۇلاللا، بۇ ئادەم بۇ ۋاقىت قەسەم قىلىدۇ بۇ. بۇ مۇسۇلمان ئەمەس. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ما ئايەت چۈشتى. نېمە چۈشتى؟ ئىننەللەزىنە يەشتەرۇنە بىئەھدىللاھى سەمەنەن قەلىلەن ئۇلائىكە نېمە؟ پاسىقۇن دېگەندەك شۇ مەزمۇندا ئايەت. مانا ئانداق بىر كىشىكى ئۆزىنىڭكى ئاللانىڭكى ئەھدىسى بىلەن ئاز ئەھدىسىنىڭ باراۋىرىگە كىچىككىنە بىر پۇل نېمە قىلدى؟ سېتىۋالدى. نېمە قىلدى؟ ئۇ قەسەم قىلدى، ۋاللاھى بىللاھى، زادى بۇ نېمە، ھۆججىتى يوق. ئەمما ۋاللاھى بىللاھى، جەزمەن مېنىڭ قۇدۇقۇم بۇ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن شۇ قەسەمنىڭ باراۋىرىگە ئاق قۇدۇقچۇ ئۆزى چوڭ بولغان بولسىمۇ، لېكىن ئۇ دۇنيادىكى نازۇ نېمەتكە نىسبەتەن بۇ ئاز. نېمە قىلىدۇ؟ مۇشتاق سېتىۋالغان كىشى مۇشتاق، مۇشتاقچۇ بولىدۇ دېگەن مۇشتاق نېمە قىلدى؟ ئايەتچۇ چۈشكەن دەيدۇ ئەمدى. بابۇل قازائى فى كەسىرىل مالى ۋە قەلىلىھى. بۇ ھۆكۈم قىلىشنىڭكى، بايان قىلىشنىڭكى بابىدۇر. ئاز مالدا ۋە كۆپ مالدا. كۆپ مال ۋە ئاز مالدا ھۆكۈمنىڭ قىلىشنىڭكى بابىدۇر. يەنى ئوخشاش. مەيلى ئۇ ھۆكۈمنىڭ ئۆزى مال ئاز، مېلى ئازكەن، يا بىر ئىككى پۇڭلۇق، يا بىرەر بىر موچەنلىك دەيلى، مەسىلەن، بىزنىڭ ۋەتىنىمىزدىكىدەك. ئاشۇنداق بىر نەرسە بوپتۇ، يا بىرەر كويلۇق، يا 5-10 كويلۇق. ياكى جىق بوپتۇ. يۈزلەپ، مىڭلاپ، مىليونلاپ ئاشۇنداق بولغان بولسا، ھەر ئىككىلىسىگە قىلغان ھۆكۈم ئوخشاش بولىدۇ. ما ھۆكۈمنىڭ ئۆزى نېمە، ما نېمە، مال ئاز ئىكەن، ئۇنى مانداقراق ھۆكۈم قىلىپ قويلا، ھېچنېمە بولمايدۇ ئەمەس. ئۇ ھۆكۈم، ھۆكۈم. مەيلى جىق بولسۇن، ئاز بولسۇن، ھەر ئىككىلىسىگە ھۆكۈم ئۆزگەرمەيدۇ. ئوخشاش دەيدۇ. دېدى ئىبنى ئۇيەينە، ئىبنى شۇبرەمىدىن رىۋايەت قىلىپ، مانا ھۆكۈم قىلىش ئاز مالغا ۋە كۆپ مالغا باراۋەردۇر. ئاز مال كەلگەندە مانداق ھۆكۈم قىلىمىز. مانا ئۇدىن كېيىن مەيلى ئاز بولغان، جىق بولغان بولسا مانداق ھۆكۈم قىلىمىز دېگەن گەپچۇ يوق. دەپ مانا شۇنداق نېمە قىلچۇ؟ قىلدى دەيدۇ. جەزمەن زەينەپ بىنتى ئەبى سەلەمە خەۋەر بەردى، بۇ ئايال شۇ ئۇرۋەتۇ زۇبەيرگە ئۆزىنىڭكى ئانىسى ئۇممۇ سەلەمىدىن. دېدى ئۇممۇ سەلەمە، ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خىلبەتۇ خىسامىن ئىندە بابىھى. مېنى تالاش تارتىش قىلغان ئادەمنىڭكى خەلبەتۇن. ۋارجۇر، جارجۇر قىلغان ئاۋازىنىڭ ئۆزىنى مېنى ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى دەرۋازا قېشىدا ئاڭلىدى. مۇنداق قىلىپ تالىشىپ كېتىپ قالغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا چىقتى. ئۇلارغا چىقىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، گەپ ئەمدى مۇشتاق بولدى، مۇشتاق دېگەندىن كېيىن ئەمدى دەيدۇ ئەمدى. ھازىر ئۆتۈپ كەتكەن. شۇنىڭ بىلەن جەزمەن مەن بىر ئىنسان. ئىنسان بولغاندىن كېيىن كۆزۈم كۆرگەن، قۇلىقىم ئاڭلىغان بۇ ئىش قىلىمەن. لېكىن جەزمەن شەن ماڭا كېلىدۇ داۋاگەرلەر، كېلىدۇ، مۇشتاق چۆكۈپ قالىدۇ. كېلىپ قالغان ۋاقتىدا مۇمكىن بەزەنلەر شوكا بولغاي، بەزەنلەردىن سەل مۇبالىغىراق، ئوبدان، چىرايلىق گەپ قىلغان ئادەم بولۇشى مۇمكىن. يەنە بەزەنلەر تۆۋەن، ئۆزىنىڭ نېمە دېگەننى ئۇقۇلالمايدىغان، گەپ قىلالمايدىغان ئادەم بولۇشى مۇمكىن. مەن ئاندىن قانداق قىلىمەن؟ مەن بەكرەك گەپ قىلغانغا قاراپ، مانا ئىكەن دەيمەن. شۇ ھۆكۈم قىلىمەن. ۋە گۇمان قىلىمەن، جەزمەن ئا ئادەمنىڭ ئا گېپىگە ئاساسەن بۇ ئادەم مۇشۇ گەپنى راستتۇر دەيمەن. دەپ گۇمان قىلىمەن. ئۇنداق بولغاندىكىن بىر كىشىكى مەن شۇ كىشىنىڭ ئۆزىگە بىر مۇسۇلماننىڭ قېرىندىشى بولغان يەنە بىر مۇسۇلماننىڭكى ھەققىنى ئاشتا ھۆكۈم قىلماۋۇ دېسەم، ئۇ چاغنىڭ بۇ مالنىڭ ئۆزى مانا ئا دۇنيادىكى ئوتنىڭكى بىر پارچىسى قىلىپ بەرگەن بولىمەن. ئۇنداق بولغاندىكىن ئۇنى ئالسۇن ياكى تەرك ئېتىۋالسۇن. ئالسا مەيلى، مەن دۇنيادا يەۋالدىم دېسە، مەن دېمەك، ھازىردىن باشلاپ دوزاخقا كىرىدىغان ئورۇننى راسلاپ تۇردۇم. ئاشۇ يەردە كۆيىمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنى قارىتا ئالسا مەيلى. ئەمدى ئۇنى رەسمىي ھالال ساناپ قىلسىغۇ، زادى ھارامنى ھالال دىندىن چىقىدۇ. مەن مۇسۇلمان تۇرۇپ قاتقان گەپ ئەمدى. ياكى بولمايدۇ ئۇنى ئاشۇ ئىشەنچكە ئاساسەن ئۇنى تەرك ئېتىپ، ئالمىسۇن، ھۆكۈم قىلساممۇ مەجبۇر ئەمەس. ئۇنچە مەن زاھىر قىلساممۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنچە ئالمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانىڭدا مەن نېمە دېدى بۇ يەردە؟ بىر مالنى، بىر نەرسىنى دېدى. دېگەندىكى جىق بولامدۇ، ئاز بولامدۇ، ھۆكۈمچۇ مۇشۇ ئەمدى. ئۇنداق نېمە قىلدى بۇ يەردە؟ ئوخشاشچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ بەيئىل ئىمامى ئەلەن ناسى ئەمۋالەھۇم ۋە زىيائەھۇم، ۋە زىيائەھۇم. بۇ ئىمامنىڭكى ئىنسانلارغا، ئىنسانلارنىڭكى مېلىنىڭ ئۈستىگە ھۆكۈم، سېتىشنىڭكى ھۆكۈم بايان قىلىشنىڭ بابىدۇر ۋە ئۇلارنىڭكى يەر زېمىنلىرىنى، زىيا دېگەن نېمە؟ يەر زېمىن. يەنى دۆلەتنىڭكى رەئىسى بولغان، دۆلەت ئورگانلىرى بولغان، مەسىلەن، ھازىر رەئىس دەيمىز، رەئىسنىڭ ئورگانلىرى بار، مەھكىمە نېمىنىڭكى. مانا مۇشۇ ئادەملەر يەنە بىر ئادەملەرنىڭكى خەلقنىڭ ھۆكۈمىنىڭكى بۇنى سېتىپ، مانا ئۇنى قىلالمىدى، توغرا ئىش قىلمىدى ياكى قەرزنى بەرمىدى دەيلى. شۇنداق قىلىش ئارقىلىق ئادەم ئۇنىمىسىمۇ، ئاچانىڭ ئۆزىدە قولىدا بار نەرسە ئېلىپ ئاپىرىپ ئېلىپ، سېتىپ، ئاندىن كېيىن بۇنىڭ پۇلىنى ھەققىگىچۇ بەرسىچۇ بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭغا دۆلەتنىڭكى رەئىسى بولغان خەلىپە ياكى ئۇنىڭ ئورنىدا بولغان ئىسلامىي دۆلەتنىڭكى ھاكىمى، سوتچىنىڭ ئۆزى بۇنىڭغا ھوقۇقلۇقمۇ ئەمەسمۇ؟ ھوقۇقلۇق. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەمدى جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، يەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە جەزمەن بىر ئادەم ئۆزىنىڭ ئەسھابلىرىدىن بىر قۇلنى مانا سېتىۋېتىپتۇ قەرزنىڭ جەھىتىدىن. قەرزى باركەن، قەرزىنى تۆلەيمەن دەپ بىر قۇلنى قېتىپتۇ، سېتىۋېتىپتۇ. كى ئۇ ئادەم ئۈچۈن ئۇنىڭدىن باشقا نېمە يوقكەن؟ قۇلىچۇ، پۇلىچۇ يوقكەن. پەقەت شۇلا باركەن. شۇلا باركەن بولغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ بولماپتۇ، بۇ نېمە قىلدى، مېنىڭ بارمۇ يوقمۇ دېگەن يوق دېگىدى. يوق دېگەندە نېمىشقا ئۇنداق قىلىۋاتىسەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن سورىماستىنلا ئۇ مالنىڭكى ئۆزىنى مەن 800 دىرھەمگە سېتىۋەتتىم. ئاندىن كېيىن بۇ پۇلنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈچۈن ئەۋەتىپ بەردى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى نېمە؟ دۆلەت رەئىسى، ھەم پەيغەمبەر، قوماندان، ھەممە نېمە قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئا ئادەمنىڭ مەنپەئەتىنى قوغداش كېرەك. بۇ ئادەم قوپۇپ، مانى قىلىمەن دەپ، ئۇ مال ھېچقانداق نېمە قىلىدۇ، ئاندىن كېيىن ئۇ ئادەم بىچارە بولۇپ، ئۇ ئادەم ئاندىن كېيىن ئانى ئاپىرىپ، ئانى ئىشلىتىپ، قۇلنى سېتىپ، پۇلنى قىلغاندىن كېيىن يەتكەن بولسا شۇنى بەر، ئەگەر بولمىسا مانى ئىشلەپ، قالغان ئىشنى قىلىپ، ئاندىن پۇلنى بەر دەيدىغان گەپ. مانا مۇشتاقچۇ قىلغان. يەنى دېمەك، ئىسلامىي دۆلەتنىڭكى ئاشۇ ھوقۇق ئورۇنلىرىدىكى بولغان، مانا ئاشۇ نېمە، مانا، خەلىپە، ۋەزىر، ۋۇزرالار ۋە ئۇنىڭكى ئورنىدا خىزمەت قىلىۋاتقان قازى قۇزاتلارنىڭ ئۆزى خەلقنىڭكى تەرىپىدىن ئۇنىمىسىمۇ ئۇنىڭكى ھۆكمىگە ئۆزى ھۆكۈم قىلىپ، بولماپتۇ، يا مۇنداق قىلىپتۇ، ئالىمنى ساتىمىز دەپ مۇشتاق قىلىدىغان ھوقۇقلۇق. چۈنكى ئۇلار باش نېمە قىلغان، ۋە بىزنىڭكى سوتچىمىز، بىزنىڭ دۆلىتىمىز، بىزگە ۋاكالەت ئىش قىلىدۇ دېگەندىكى شۇ ئىشنى قىلىدۇ. شۇ ئىشنى قىلىدۇ. ئۇ دۇرۇس، مەن ئۇ دۇرۇس دەيدۇ ئۇنداق قىلسا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.